تامام. بىز بايا دېگىنىمىزدەك، مۇشۇ رەسىم ۋە جەدۋەل ھەققىدە توختالغان بولدۇق. ئۇنىڭدىن كېيىن بىز مۇشۇ رەسىم جەدۋەللەرنى ئەڭ گۈزەل شەكىلدە مۇشۇ تەييارلاپ بولغاندىن كېيىن، بۇنى نېمە تەييارلىغان بولغانتۇق، ئالدىقتىن دېگەنتىم. بىز ھەممىسىنى نېمىنىڭ ئىچىدە تەييارلىۋالساق ئەڭ ياخشى، بايا دېگىنىمدەك. مۇشۇ PPT، يەنى پرېزېنتېيشن قىلىدىغان PPT نىڭ ئىچىدە، PPT نى ئەڭ نوچى قوللىنىدىغاننىڭ بىر نېمىسى مۇشۇ ئەمەلىيەتتىچۇ. مۇشۇنى تەييارلىۋالساق، ئانىڭدىن كېيىن قانداق بولىدىغان بولغان، مەسىلەن، باشقىلار بىلەن ھېلىقىدەك، مەسىلەن، رەسىملەرنى باشقىلار بىلەن ئالماشتۇرۇپ، مەسىلەن، ھېلىقى ئۆزىمىزنىڭكى باشقا ئاپتورلار بىلەن ياكى ئۆزىمىزنىڭ يېتەكچىسى بىلەن مۇنداق ئالماشتۇرغان ۋاقتىدا، ھېچقانداق قىيىنچىلىق تارتمايدىغانلىقىمىزنى، ئۇنىڭ ئىچىدىكى نەرسىلەرنى، مەسىلەن، ھېلىقى خەتلىرى چوڭ كىچىك بولاپ قاپ قالسا ئالماشتۇرىدىغان، قىلىدىغان ئىشلارنىڭ ھەممىسىنى ئەڭ ياخشى قىلىدىغان بولىدىغانلىقىنى سۆزلىدۇق. ئۇنىڭ ئارقىسىدىن مۇشۇ رەسىم نېمىلىرىنى لايىھەلەپ بولغاندىن كېيىن مېتود قىسمىنى يازىدىغان بولدۇق. نېمە ئۈچۈن مېتود قىسمىنى بۇنىڭدىن كېيىن يازىمىز دېسە، مەسىلەن، ئاشۇ نەتىجىلەرنىڭ ئىچىدە، مەسىلەن، بىزنىڭ كۆڭۈلدىكىدەك چىقمىغان نەتىجىلەر بولۇپ قاپ قالسا، مەسىلەن، بەزى تەجرىبىلەرنى ياكى بەزى ئۇسۇللارنى ئۆزگەرتىشىمىز مۇمكىن. شۇڭا بۇنى، مەسىلەن، ئاشۇنىڭ ھەممىسى تەييارلىنىپ بولغاندىن كېيىن قىلساق، مەسىلەن، مېتود قىسمىدىمۇ قايتىلاپ يېزىشنىڭ ھاجىتى يوق بولىدىغان بولدى. بۇنى سۆزلىگەن بولدۇق ئالدىنقى سائەتتە. ئۇنىڭدىن كېيىن نەتىجە قىسمىنى قانداق يازىدىغانلىقىمىز توغرۇلۇق توختالدۇق. ئۇنىڭدىن كېيىن دىسكاشن، يەنى ماۋۇ مۇلاھىزە قىسمىنى قانداق يازىدىغانلىقىمىزنى، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ماقالىنىڭ پۈتۈن نەتىجە قىسىملىرىنى قانداق خۇلاسىلايدىغانلىقىمىزنى سۆزلىگەن بولدۇق. ئەمدى بۈگۈن يەنە مۇشۇ، ئەمدى ماۋۇ بىزنىڭكى مۇشۇ رەسىمدىن تارتىپ مۇشۇ يەرگىچە كەلگەن قىسمى بىزنىڭكى مۇشۇ ھېلىقىدەك ئەڭ جاپا تارتىپ قىلىدىغان قىسمىمىز، يەنى بىزنىڭكى ھەقىقىي ئەمگەك بېرىدىغان قىسمىمىز مۇشۇ رەسىمدىن تارتىپ مۇشۇ كونكلۇژنغىچە بولغان ئارىلىق، مەسىلەن، مۇشۇ ھېلىقىدەك خۇلاسە قىسمىغىچە بولغان ئارىلىق بولغان بولسا، ئەمدى بىزنىڭ رەسمىي ئۆزىمىزنىڭكى قىلغان ئىشىنى باشقىلارغا ھېلىقى نېمە قىلىدىغان نۆۋىتى كەلگەن دەيمىز، ھېلىقى باشقىلارغا، مەسىلەن، نېمە سۈپىتىدە، مەھسۇلات سۈپىتىدە سۇنىدىغان ۋاقتىمىز كەلدى. ئۇنداقتا بىزنىڭكى مەھسۇلاتىمىزنى قانداق قىلساق باشقىلارغا يارىتالايمىز؟ بىز باشقىلار، مەسىلەن، بىزنىڭ مەھسۇلاتىمىزنى ياقتۇرىدۇ. ئەڭ ئاۋۋال نېمىدىن باشلىنىدۇ بۇ؟ مەسىلەن، مۇشۇ ژۇرنالنىڭكى تەھرىرلىرى ۋە شۇنىڭ بىلەن مۇشۇ تەھرىرلەرگە ياردەملىشىدىغان ھەكىم دەيمىز، ھېلىقى مۇشۇ نېمىگە قاراپ چىقىدىغان باھالىغۇچىنىڭكى نەزىرىدىن ئۆتكىلى بولامدۇ، بولمامدۇ؟ ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭ نەزىرىدىنمۇ ئۆتكەندىن كېيىن، بۇ ماقالە ئېلان قىلىنىپ، ئېلان قىلغان پېتى تاشلىنىپ قالامدۇ ياكى باشقىلار بىزنىڭ ماقالىمىزنى ئوقامدۇ، ئوقۇمامدۇ؟ بۇ قىسمى دەل بۈگۈن بىزنىڭ سۆزلىمەكچى بولغان نۇقتىنىڭ ئۈستىگە چۈشىدۇ. بۇنىڭ ئىچىدىن ئەڭ مۇھىم نۇقتا بىرسى مۇشۇ ئىنتروداكشن سۆزلەيمىز. ئىنتروداكشن دېگىنىمىز، يەنى دەل بىزنىڭكى قىلغان نەتىجىمىزنى، مەسىلەن، تەتقىقات نەتىجىمىزنى باشقىلارغا تونۇشتۇرۇش باسقۇچى. دېمەك، بۇ تونۇشتۇرغان ۋاقتىمىزدا بۇنى ئەڭ ياخشى شەكىلدە تونۇشتۇرالىساق، كىشىلەر بىزنىڭكى ماقالىمىزنى تەپسىلىي ئوقۇيدۇ. ئەگەر بۇنى ياخشى شەكىلدە تونۇشتۇرالمىساق، ئۇيان بۇيان كالمىلاپ قاپ قالسا، چۈنكى ھېلىقى بىزنىڭ بىر گەپ بارغۇ، مەسىلەن، ھېلىقى ئوخشىغان زىرائەت كۆكىدىن مەلۇم دەپ. دەل مۇشۇ كۆكى شۇ ئەمدى ھېسابتا. بىز كۆكىنى باشقىلارغا چىرايلىق كۆرسىتەلىسەك، ھە، بۇ رەسمىي ئوخشىغان بىر زىرائەتكەن بۇ دەپ باشقىلار بۇنى ئالىدۇ ياكى ئالمايدۇ، بۇ قىسمىغا كېلىمىز. ئۇنىڭدىن كېيىن ئەمدى بۇ ئىنتروداكشن دېدۇق، شۇنداقمۇ؟ بۇنىڭدىمۇ مۇھىم بارمۇ دېسەك، بۇنىڭدىمۇ مۇھىم بار. ئۇنىڭدىمۇ مۇھىمى، ئىنتروداكشندىنمۇ مۇھىمى ئابستراكت. ئەمدى بۇ ئابستراكت قىسمىغا كەلگەن چاغدا بىز مانىڭدىمۇ جىق ھېلىقىدەك نېمە قىلىمىز، ناھايىتى ھېلىقىدەك دىققەت قىلىمىزكى، بىزنىڭكى شۇ ئادەتتە، قانداق دەيدۇ، مىسال، نورمالدا سىلەرمۇ كۆپ قىسمىڭلار ماقالىلەرنى ئىزدەپ بېقىڭلار ژۇرناللاردىن. ھېلىقى ئىزدىگەن چېغىڭلاردا بىرىنچىلەپ كۆزۈڭلارغا چېلىقىدىغىنى ماقالىنىڭكى ماۋزۇسى بىلەن ئابستراكت ئۇچرايدۇ. ئانىڭدىن كېيىن ماقالىنىڭ ئىچىگە كىرىپ ئوقۇش ئوقۇماسلىقىڭلار، ئۇنىڭدىن كېيىن بەلگىلىنىدۇ، ھەتتا بەزى ماقالىنى دەرھاللا ئوقۇغىلى بولمايدۇ. ئەگەر سىلەرنىڭكى، مەسىلەن، مەكتەپنىڭكى، مەكتەپتە ئىشلەيدىغان بولساڭلار، مەكتەپنىڭكى نېمىسى بولۇپ قاپ قالسا، شۇ ژۇرنال، مەسىلەن، نېمە بىلەن، نەشرىياتلار بىلەن مۇنداق چۈشەنچە ھاسىل قىلغان، مەسىلەن، توختام بىر نەرسىلەر بولسا تېخى كىرەلەيسىلەر ئوقۇغىلى. بولمىسا تېخى ئۇنىمۇ ئوقۇيالمايسىلەر. لېكىن دەرھاللا ئوقۇلىدىغان نەرسە نېمە دېسە، مۇشۇ ئابستراكت قىسمىنى ئوقۇلىدۇ. ھەر قانداق ماقالىنىڭكى 99.9% ماقالىنىڭكى ئابستراكت قىسمىنى ئوقۇلىدۇ. ئابستراكت دېگىنى ئاشۇ ماقالىنىڭ جەۋھىرى دېسەك بولىدۇ ھېسابتا. بۇ جەۋھەر كۆپىنچە ۋاقتىدا 250 سۆزدىن ئاز بولىدۇ. يەنى ناھايىتى ئاز. مەسىلەن، نورمالدا 1 مىنۇتتا ئوقۇپ بولىدۇ. ئاشۇ، مەسىلەن، سىلەر باشقىلارنىڭكى شۇ 1 مىنۇت ۋاقتىنى ھېلىقىدەك چىقىرىپ ئوقۇغاندىن كېيىن بۇ ماقالىگە قىزىقىشنى ئەكېلەلمىسەڭلار، ئۇ ماقالە ئوقۇلمايدۇ. ئوقۇلمىغاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ بۇ ماقالە باشقىلار تەرىپىدىن ئىشلىتىلمەيدۇ، تاشلىنىپ قالىدۇ دېگەن گەپ. بۇ قىسمىنى سۆزلەيمىز. ئۇنىڭدىن كېيىن ئەمدى مانى مۇھىم دېدۇق، مانى ئۇنىڭدىنمۇ مۇھىم دېدۇق، ماۋۇ ئەمدى ئەڭ مۇھىمى ئېلان كېلىدۇ. تايتل. مەسىلەن، ماۋزۇ. ئەگەر ماقالىنىڭكى ماۋزۇسى باشقىلارنى جەلپ قىلمىسا، باشقىلار ئابستراكتنىمۇ ئوقۇمايدۇ، ئىنتروداكشننىمۇ ئوقۇمايدۇ، ماقالىنىڭ ئىچىنىمۇ ئوقۇمايدۇ. دېمەك، ھەتتا، مەسىلەن، باشقىلار، مەسىلەن، ئىلمىي ئەمگەك قىلىۋاتقانلار قانداق قىلىدۇ دېسە، مۇشۇ يېزىپ باقىدۇ، بىر قالايمىقان نەرسىلەرنى يېزىپ، مېنىڭكى، ئۆزۈمنىڭكى ھېلىقى ئىزدىنىشكە ئائىت، مەسىلەن، تەتقىقات نەتىجىلىرى بارمۇ يوقمۇ دەپ، مۇيەردىن ئىزدەيدۇ. ئەگەر ئاشۇ ئىزدىگەن كىيۋورد دەيمىز، مۇ يەردىكى كىيۋورد، يەنى ئاچقۇچلۇق سۆزلەر بىزنىڭكى مۇشۇ تايتلنىڭ ئىچىدە بولمىسا، ئۇ ماقالە يەنە ئىزدىگەن كىشىنىڭ يېنىغا بارمايدۇ ياكى ئوقۇلمايدۇ دېگەن گەپ. شۇڭا، دېمەك، بىزنىڭكى ما بۈگۈن سۆزلەيدىغان ما ئۈچ تال نەرسە ھېسابتا بۇ بىرسى بىرسىدىن قاتتىق دىققەت قىلىدىغان نەرسە. شۇڭا بىز بۇنى قانداق قىلدۇق دېسە، ئالدىن دېدۇق، بۇنى بېشىدا يېزىۋالمايمىز. مەسىلەن، بىرىنچىلاپ ماۋزۇسىنى يېزىۋېتىپ، ئۇنىڭ كەينىدىن مانى يىغىنچاق قىسمىنى يېزىۋېتىپ، ئۇنىڭ ئاستىدىن مانى يېزىپ قىلساق، ئانىڭدىن كېيىن نېمە بولىدۇ؟ بۇ ھەتتا مۇشۇ ئەڭ ئاخىرىدا ژۇرنالغا ئەۋەتىشتىن بۇرۇن تايتلنى، مەسىلەن، 5-10 قېتىم، ھەتتا 10-20 قېتىم ئوقۇۋېتىپ، مۇشۇ زاتەن مۇشۇ ماۋزۇ كېيىنچەككە، مەسىلەن، باشقىلار تەرىپىدىن ھېلىقىدەك جەلپ قىلىشقا ئېرىشەمدۇ، ئېرىشمەمدۇ دېگەن نۇقتىغىچە ھېلىقىدەك نېمە قىلمىساق، بۇنىڭغا دىققەت قىلمىساق، بىزنىڭ ماقالىمىز قالىدۇ دېگەن گەپ. شۇڭا بىز مۇشۇ ئۈچ نۇقتا ھەققىدە ۋاقىت ئاجرىتىمىز. ئانىڭدىن كېيىن ئىنشائاللا، يەنە ۋاقتىمىز ئېشىپ قاپ قالسا، بەلكى مۇشۇ ماقالىنىڭ پۈتۈن ئورگانىزېيشن ھەققىدە بىر قېتىم بىر ماقالىنى تۇتۇپ تۇرۇپ، تەپسىلىي مىسال ھەققىدە سۆزلىشىمىز مۇمكىن. ئانىڭدىن كېيىن كېلەركى سائەت ۋاقتىمىزدا ئانىڭدىن كېيىن ژۇرنالنى قانداق تاللاش، ئانىڭدىن كېيىن بۇ ھېلىقى رېفېرەنس، باشقا قىسىملىرىنى قانداق قىلىش توغرۇلۇق سۆزلەيمىز. بۇ مەراسىم توغرۇلۇق بىز ئالدىنقى قېتىم سۆزلىگەن بولدۇق. بۇنى مەن تەكرارلىمايمەن، ئۆتەپ كېتىمەن. ئەمما بۇنىڭ نەقەدەر مۇھىملىقىنى مېنىڭچە ھېس قىلغان بولدۇڭلار. مەسىلەن، ماقالە، مۇشۇ رەسىملەردىكى خاتالىقلار دەيمىز. شۇنداقمۇ؟ بۇ ماتېرىيال قىسمىنى قانداق تەييارلايمىز، مېتود قىسمىنى قانداق تەييارلايمىز دېگەن توغرۇلۇق دېدىم. مەسىلەن، بۇنىڭدا قانچە جىق ئوقۇساق، مەسىلەن، ئاشۇنى تەييارلاشتىن بۇرۇن شۇنچە مۇشۇ خاتالىقلاردىن ساقلىنىپ قالالايدىغانلىقىمىز ھەققىدە سۆزلىگەن بولدۇق. نەتىجە قىسمىنى قانداق يازىمىز، مەسىلەن. ئۇنىڭدىن كېيىن بۇ مۇلاھىزە قىسمىنى قانداق قىلىمىز؟ بۇ ھەققىدە قانچە سۆزلىسەك جىق سۆزلىيەلەيمىز، لېكىن بىزنىڭكى ھېلىقىدەك سىلەرنى زېرىكتۈرۈپ قويماسلىق ئۈچۈن ۋاقىتنى قىسقا قىلغانلىقىمىز ئۈچۈن بۇنىڭغا بەك جىق توختالمىدۇق. بۇنى سۆزلىگەن بولدۇق. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ نەتىجە مۇلاھىزە قىسمىنى قانداق يازىمىز، نېمىلەرگە دىققەت قىلىمىز دېگەن بۇ نۇقتىدا سۆزلىدۇق. ئەمدى مۇشۇ بىزنىڭكى نېمىگە كەلدۇق بۇ يەردە؟ ئىنتروداكشن. بۇ ئىنتروداكشن دېگەن ھېسابتا بايا دېگىنىمىزدەك ماقالىمىزنىڭكى نېمىسى؟ تونۇشتۇرۇش قىسمى. يەنى، مەسىلەن، سىز بىر تەتقىقات ئېلىپ باردىڭىز. مەيلى سىز تەجرىبە قىلدىڭىز ياكى بولماي قاپ قالسا، كومپيۇتېر پروگراممىسى ئارقىلىق بىر يېڭى بىر نەرسىنى ياسىدىڭىز ياكى يېڭى بىر نەرسە ئىجاد قىلدىڭىز ياكى بىر يېڭىلىق بايقىدىڭىز ياكى، مەسىلەن، جەمئىيەتتە بىر خىل نەرسىنى قىلدىڭىز، شۇنداقمۇ؟ شۇنىڭ ئۈچۈن سىز، مەسىلەن، دوكتور ئوقۇغۇچىلار قاپ قالسا، 2.5 يىلدىن 5 يىلغىچە، ماگىستىر ئوقۇغۇچىلار قاپ قالسا، 1 يىلدىن 3 يىلغىچە ۋاقتىنى مەلۇم بىر نېمىگە، مەلۇم بىر تېمىغا، مەلۇم بىر ئىدىيەگە ئىسراپ قىلىۋاتىدۇ، ۋاقىت چىقىرىۋاتىدۇ، شۇنداقمۇ؟ مەسىلەن، 3 يىل، 5 يىل ھەتتا. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، نېمە قىلىدىغانلار بار بۇنىڭ ئىچىدىن؟ تەجرىبىخانىدىن چىقماي تەتقىقات ئىشلەيدىغانلار بار. بەزىلەر ئىشلەيدىگەنلەرنىڭكى ھېلىقىدەك، مەسىلەن، كېچە سائەت ئەتىگىنى چىقىپ، مەسىلەن، ئەتىگەن سائەت 7دە چىقىپ، كېچە سائەت 2، 3كىچە، ئانىڭدىن كېيىن چىققان نەرسىگە قاراپ ئولتۇرغانلارنى كۆرگەن بولدۇق. ھەپتە ئاخىرلىرى، مەسىلەن، دەم ئېلىشنى قويۇپ ئىشلىگەنلەرنى كۆرگەن بولدۇق. نۇرغۇن پەرقلىق ئىنسانلارنى كۆرگەن بولدۇق. دېمەك، بۇ ئىنتروداكشن دېگەن نېمە دېسىڭىز؟ سەن زادى نېمە ئۈچۈن بۇنداق قىلىسەن؟ نېمە ئۈچۈن، مەسىلەن، سەن ۋاقتىڭنى كېچە سائەت 3كىچە ئاشۇ ۋاقتىڭنى ئايەرگە بېرىسەن؟ ياكى بولماي قېلىپ قالسا، سەن نېمە ئۈچۈن ھەپتە ئاخىرسى ھېلىقىدەك دېڭىز بويلىرىغا بېرىپ، چىرايلىق يەرگە بېرىپ ئويناپ، ياكى بولماي قېلىپ قالسا، بالىلىرىڭنى ئوينىتىپ قىلغاننىڭ ئورنىدا مىيەگە كەپ ما ئىشنى قىلىسەن؟ دېمەك، مۇشۇ سوئالنىڭكى ھەممىسىگە مۇشۇ ئىنتروداكشن قىسمى جاۋاب بېرىدۇ. مەسىلەن، ماقالىدە، مەسىلەن، بىر ماقالىنى، بىر ماقالە قىلىش ئۈچۈن 1 يىل ۋاقىت كەتكەن بولسا، شۇ 1 يىل ۋاقىتنىڭكى ئاچقۇچى مۇشۇ ئىنتروداكشندا بولىدۇ. نېمە ئۈچۈن 1 يىل ۋاقىتنى ئىسراپ قىلدۇق بۇنىڭغا؟ شۇڭا بۇ نۇقتىغا كەلگەن ۋاقتىدا بىز بۇنى ناھايىتى بەلەن يېزىشىمىز لازىم. لېكىن بەلەن يازدىم دەپ، بەلەن يېزىش دېگەن گەپ قانداقتۇر بىزنىڭكى نېمىدەك، بۇنى ئۇزۇن يېزىڭ دېگەن گەپ ئەمەس. بىزنىڭ ماقالىنىڭكى كونكرېت ئالاھىدىلىكى نېمە دېسە، ماقالە ئادەتتە ناھايىتى قىسقا بولىدۇ. نورمالدا، مەسىلەن، ژۇرناللاردىن كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن. ھېلىقىدەك، مەسىلەن، نورمال A4 قەغەزگە نورمال چوڭلۇقتىكى خەت ئەكەلىدىغان بولۇپ قېلىپ قالساق، تەخمىنەن 10 بەت، 12 بەتكىچە ئاشمايدۇ. دېمەك، بۇ شۇنداق ئاشمىغان ئىكەن، بۇنىڭكى ئىنتروداكشن قىسمى بۇنىڭ تېخىمۇ قىسقا بولىدۇ. ئادەتتە ئىنتروداكشن قىسمى كۆپىنچە ۋاقتىدا پۈتۈن ماقالىنىڭكى نورمالدا 10% ئەتراپىدا بولۇشى تەلەپ قىلىنىدۇ، لېكىن 15% ئېشىپ كەتمەسلىكى تەلەپ قىلىنىدۇ. دېمەك، نورمالدا يا ئەڭ جىق بولغاندا 2 بەت، 2.5 بەت يازىمىز، بولمىسا 1 بەت، 1.5 بەت. ئۇندىن كېيىن شۇ 2 بەت ئەتراپىدا يازىمىز. دېمەك، بۇ 2 بەتكە بىزنىڭكى يازىدىغان نەرسىمىز ناھايىتى ئېنىق. ئۇنى، مەسىلەن، قالايمىقان يېزىپ قويۇپ قويساق، شۇ ھامانلا ھېلىقىدەك بىز ھېلىقى باشقىلارنىڭكى نەزىرىدىن قېلىپ قالىمىز. شۇنىڭ ئۈچۈن نېمە يازىمىز بۇنىڭغا دېگەن نەرسىگە ناھايىتى دىققەت قىلساڭ بولىدۇ. مەن بۇ يەردە ناھايىتى قارىدىغان بولساڭلار، بۇ يازىدىغان نەرسە بەش نۇقتىغا مەركەزلەشكەن بولىدۇ. قانداق بەش نۇقتا دېسە، ئەڭ بېشىدا يازىدىغان نەرسىمىز، بايا دېگىنىمىزدەك، نېمىشقا بۇنى قىلىش مۇھىم؟ مەسىلەن، سىز، مەسىلەن، بىر ئىشنى قىلدىڭىز، مەسىلەن، بۇ تەتقىقاتتىن بىر نەرسىنى تونۇشتۇردىڭىز. بۇ نېمىشقا مۇھىم؟ بۇ نەرسىنى چوقۇم ناھايىتى، ناھايىتى چوڭ يەردىن كېلىپ يېزىشىمىز لازىم. بەك ماۋۇ نېمىنىڭكى، ما شەكىلنىڭ ئۆزىمۇ مۇنداق قالايمىقانلا سىزىپ قويغان شەكىل ئەمەس. مانىڭكى بېشىنىڭ ناھايىتى يوغان بولۇشى. دېمەك، سىز بۇنىڭكى بېشىنى قانچە يوغان باشلىيالىسىڭىز، شۇنچە ياخشى دېمەكچىدە. ئەمدى يوغان باشلىنىش گەپ بىر خىللىقىدەك، ماۋۇ ئەدەبىياتچىدەك نېمە ئەمەس. بۇنىڭكى مەن ئۇسۇللىرىنى ئىنشائاللا سۆزلەيمەن. دېمەكچى بولغىنىمىز، ناھايىتى چوڭ يەردىن باشلاپ كېلىمىز. نېمە ئۈچۈن، نېمە ئۈچۈن شۇ قەدەر مۇھىم؟ بۇ، مەسىلەن، بەزى نەرسىلەر بار، 10 ئادەم ئۈچۈن مۇھىم. بەزى نەرسىلەر بار، 1000 ئادەم ئۈچۈن مۇھىم. بەزى نەرسىلەر بار، مىليون ئادەم ئۈچۈن مۇھىم. زادى سىزنىڭ قىلغان ئىشىڭىز قانچىلىك ئادەم ئۈچۈن مۇھىم؟ بۇ نۇقتىنى چوقۇم نېمە قىلىۋېلىشىمىز لازىم. ئانىڭدىن كېيىن بۇ بىرىنچى بولاپ يازىدىغان نەرسىمىز شۇ. ئىككىنچى بولاپ، بۇنى يېزىپ بولغاندىن كېيىن، ئىككىنچى بولاپ يازىدىغان نەرسىمىز، سىز مۇشۇ ناھايىتى مۇھىم دېدىڭىز. ئۇنداقتا سىز زاتەن بۇنى تۇنجى قېتىم ھاياتىڭىزدا قىلىپ باققان ئادەم سىزلامۇ؟ ياكى سىزدىن بۇرۇن ھېچكىم بۇ ئىشنى قىلىپ باقمىغانمۇ؟ بۇ توغرۇلۇق سۆزلەيدىغان گەپ. قانداق دېسە، ھە، مەسىلەن، مۇشۇنداق بىر ناھايىتى مۇھىم بولغان بىر تېما بار. بۇ تېما ھەققىدە باشقىلارنىڭكى ئىزدەنگەن ئىزدىگەنلىكى ياز. بۇنىڭدىن ئىككى تال پايدىسى بار. بىر پايدىسى، دېمەك، مەن بۇنى مۇنداق كاللامدەك ئىش قىلىپ، مەنلا بىر كىرىۋالغان بىر مەسىلىمىكى دەپ قالماي، باشقىلارمۇ جىق ئىزدىنىپ باققان بىر مەسىلە بار دېگەن بىر نەرسىنى بىلدۈرىدۇ. ئىككىنچىسى، يەنە بىز زاتەن دۇنيادا بىردىنبىر بىز قىلغاندەك بىر ھالەتنى كەلتۈرسەك بولمايدۇ. ئەگەر ھەقىقەتەن ئايدا كەلتۈرەلىسەك تېخى ياخشىدە، لېكىن نۇرغۇن ۋاقتىدا بىزنىڭ قىلغان ئىشىمىز بۇرۇنقىلارنىڭكى ئۈستىگە چىققان، بىر ئۈستىدىن تەپسىل قىلغان ئىشلار بولىدۇ. ئەگەر پەرقلىق ئىش بولسىمۇ، بۇنىڭكى ئاز تولا ئالدى كەينى بولىدۇ. شۇنداقمۇ؟ مۇشۇنىڭكى ئالدى كەينىنى مۇ يەرگە ئەكېلىمىز. ئىككىنچى نۇقتا. ئۈچىنچى نۇقتا، ئەڭ مۇھىم نۇقتا. بۇ ناھايىتى مۇھىم نۇقتا، لېكىن بەزى ۋاقتىدا نۇرغۇنلىغان ھېلىقى تەتقىقاتچىلىرىمىز ياكى ماقالە يازغانلىرىمىز دىققەت بېرەلمەيدىغان نۇقتىنىڭ بىرسى. ھەم ئۇنىڭ ئۈستىگە مۇشۇ پۈتۈن قىلغان ئىشىمىزنىڭكى باش نۇقتىسى، يەنى گەپ. گەپ دېگەن نېمە دېسە، يوچۇق. سىزنىڭ قىلغان ئىشىڭىز مەلۇم بىر يوچۇقنى ياپماقچى. دېمەك، سىز قىلىپ باققان ئىشىڭىز زاتەن ھېچكىم قىلىپ باقمىغان بىر ئىش بولۇشى كېرەك. نېمە ئۈچۈن مۇ يەردە ئەمدى قىلىپ باققان، مۇ يەردە قىلىپ باقمىغان دەيمەن دېسە، توغرا. مەسىلەن دەيلى، بىر مىسال ئالغان بولسام، بىز مەسىلەن نېمىدىن، زەيتۇنبۇرنىدىن ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىغا، مەسىلەن، نېمىدىكى، فاتىھتىكى ئىستانبۇل ئۇنىۋېرسىتېتىغا بارىدىغان ۋاقىت ۋە شۇنىڭغا قىلغان بېسىم ھەققىدە تەتقىقات قىلدۇق دېگەن بولساق، مەسىلەن، مۇ يەردە نېمە دەپ سۆزلىشىمىز مۇمكىن دېسە، مەسىلەن، گۇگل ئارقىلىق ئىزدىگەن چېغىمىزدا بۇ يەردە 10 خىل ئۇچۇر چىقىدۇ. مەسىلەن، ئا ئۇچۇردا سىز 1 سائەتتە بارىسىز دەيدۇ، ب ئۇچۇردا 1 سائەت 15 مىنۇتتا بارىسىز دەيدۇ، س ئۇچۇردا مۇنداق دەيدۇ. ئانىڭدىن كېيىن بۇ ئۇچۇرلار پەقەت نېمە ئارقىلىق قىلغان، توغرىلىق نىسبىتى ناھايىتى يۇقىرى بولسىمۇ، بۇنىڭدا مۇنداق، مۇنداق ھېلىقىدەك نېمىلەر، مەسىلەن، ھېلىقىدەك يولۇققان مەسىلىلەر چىقىدۇ. بۇ مەسىلىلەرنىڭ ئىچىدە بەزى ۋاقىتتا، مەسىلەن، نېمىدە ئولتۇرۇپ قالساق دەيلى، ترېندە، مەسىلەن، ئىستانبۇلدا ياشىغانلار بىلىسىلەر. ترېندە ئولتۇرۇپ قالساق، چوق ۋاقتىدا، مەسىلەن، بەزى ۋاقىتلاردا ھېلىقى ئۇ ترېن لىپمۇ بولغان بولىدۇ. بىز، مەسىلەن، ئىچىگىمۇ چىقالمايمىز، بەلكىم بەش-ئالتە تالنىڭ كەينىدىن چىقىشىمىز مۇمكىن. ئەمما لېكىن ئۇنىڭدا، مەسىلەن، گۇگل مەپتە ئۇنىڭكى بەش-ئالتە قېتىم چىقىپ قالغان بۇ نەرسىنى كۆرسەتمەيدۇ. ئانىڭدىن كېيىن بۇ يەردە پسىخىك مەسىلە بار دەپ. ئانىڭدىن كېيىن بۇنى، مەسىلەن، بۇنىڭكى، مەسىلەن، مۇنداق ھېلىقىدەك ئاممىۋى قاتناشتىكى روھىي بېسىملەر ھەققىدە ھېچكىم ئىزدىنىپ باقمىغان دېگەن شەكىلدە ئەكەلگەن بولساق، دەل مۇشۇ گەپ بولدى دېمەكچى. بىر چۈشەندۈرۈم نېمە، بۇنى يېزىڭلار دېگەن گەپ ئەمەس. دېمەك، بۇ يەردە بىر شۇنداق بىر يوچۇقنى تاپسا، ھېچكىم نېمە قىلمىغان يوچۇقنى بىرنى تېپىپ بولغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن بۇنىڭكى، مۇشۇ يوچۇقنىڭكى ھەل قىلىشنىڭ قانچىلىك مۇھىملىقىنى يازىسىلەر يەنە. مەسىلەن، ما يەردە بىر مۇھىملىقنى يازدۇق. ما يەردە ما يوچۇق، مۇنداق بىر يوچۇق بار، لېكىن بۇ يوچۇقنى ئېتىش زاتى مۇھىممۇ، مۇھىم ئەمەسمۇ؟ بەزى ۋاقىتتا مۇھىم ئەمەس بىر نۇقتا بولۇشى مۇمكىن. بەزىدە مۇھىم بولسا، بىزگە زاتى قانچىلىك مۇھىم؟ ئۇ نۇقتىنى يازىمىز. ئاندىن كېيىن ئەڭ ئاخىرسىدا چوقۇم مانا، مەسىلەن، مۇنداق قىلساڭلار بولسا، ئاستىدىن تۆپىگە يېزىپ باقساڭلار بولىدۇ. چۈنكى مەن كەينىدىن ئالدىغا يازىدىغان بىر شەكىلنى سۆزلىدىم. شۇنىڭغا ئوخشاش بۇ يەردىمۇ تەتۈر يېزىپ باقساڭلار بولىدۇ. ئەڭ ئاۋۋال سىلىنىڭكى قىلماقچى بولغان ئىشىڭلارنىڭكى، سىلىنىڭ زاتەن نېمە ئىش قىلغۇڭلار بار؟ ئادەتتە بۇ يا بىر يا ئىككى جۈملىدىن يېزىلىدۇ. ئانىڭدىن كېيىن بۇنى قىلىش ئۈچۈن قانداق قانداق يولنى ماڭدىڭلار دەپ بۇنى يازىدىغان گەپ. دېمەك، بۇ يەردە كۆپىنچە ۋاقتىدا مۇشۇ بەش مۇھىم نۇقتىدىن شەكىللەنگەن بولىدۇ. ئەمدى بۇنى بىز نېمە شەكىلدە تەسۋىرلىسەك، ماندا ھېلىقىدەك پەلەمپەي شەكلىدە. بۇنىڭكى پەلەمپەينىڭكى بىرىنچى نۇقتىسى، زات مۇشۇ ئەڭ مۇھىم نۇقتا ئەمدىچۇ. كىشىلەرنى، مەسىلەن، سىلەرنىڭكى ماقالەڭلارنى ئوقۇيدىغانلارنى ئاشۇ تۇيۇقسىزلا بىر ھاياجانغا ئەكېلىدىغان بىر يەردىن باشلايدىغان گەپچۇ. ناھايىتى بىر ھاياجانغا ئەكېلىدىغان بىر نۇقتىدىن باشلايسىلەر. باشلىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، بىر ھېلىقىدەك ناھايىتى بىر يوغان بىر نېمىنى يازىدىغان گەپ، چوڭ بىر ئىدىيەنى باشلايدىغان گەپ. ئەمدى ئۇنىڭدىن كېيىن بۇ ئىدىيەنىڭكى كەينىدە، مەسىلەن، سىلەر بىر مەسىلىنى دېيىشىڭلار مۇمكىن ياكى ناھايىتى، مەسىلەن، كىشىلەر چوڭ كۆڭۈل بۆلۈۋاتقان بىر ئىشنى دېيىشىڭلار مۇمكىن. بۇ شەكىلدە باشلاپ كېلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنىڭكى، مۇشۇ ئىشنىڭكى كەپ چىقىشى، مەسىلەن، بىر مەسىلە بولغان بولسا، مەسىلىنىڭكى كەپ چىقىشىغا سەۋەب بولغان ئىشلارنى يازىسىلەر. ئۇنىڭدىن كېيىن بۇنى ھەل قىلىشنىڭ باشقا چارىلىرىنى يازىسىلەر، شۇنداقمۇ؟ ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، لىتېراتۇر رېۋيۇ قىلىڭ. لىتېراتۇر رېۋيۇنى بۇ يەردە، مەسىلەن، ئۇزۇن قىلىشنىڭ ھاجىتى يوق. ناھايىتى قىسقا، لېكىن ناھايىتى ئۈنۈملۈك، ئەڭ مۇھىم بولغان ماقالىلەردىن تاللاپ، مەسىلەنچۇ، مەسىلەن، بۇ مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن پالانى مۇنداق قىلغان، پۇستانى مۇنداق قىلغان. يەنە بۇ شەكىلدە. ئانىڭدىن كېيىن بۇ يەردە ما ئۈچىنچى بالداقتىن تۆتىنچى بالداققا چىقىشتا ئەڭ مۇھىم بولغان بىر نەرسە بار. باي دېگەن نەرسە شۇ. نېمە؟ گەپ. يەنى يوچۇق. ئەگەر سىلىنىڭ مۇشۇ يوچۇقۇڭلار زاتەن ھەقىقەتەن يوچۇق بولمىسا، زاتەن ھېلىقىدەك سىلىنىڭ ماقالەڭلار قوبۇل بولمايدۇ. ياكى بولمىسا، ھە، بۇنى زاتەن پالانى قىلىپ بولغان ئىشتى، سىز نېمىشقا ۋاقتىڭىزنى ئىسراپ قىلىسىز دەيدۇ. دېمەك، بۇ گەپ ئىنتايىن مۇھىم. گەپ دېگەن نەرسە، يەنى يوچۇق دېگەن نەرسە ئىنتايىن مۇھىم. دېمەك، بۇ يوچۇقنى ناھايىتى ئۇستىلىق بىلەن مانىڭكى ئالدى كەينىگە قۇراشتۇرۇپ ئەكەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە يازىمىز؟ ئاشۇ نېمىنى يازىمىز؟ مەسىلەن، بۇ ئىشنى، بۇ قىلغان ئىشنى، بىزنىڭ نېمە ئىش قىلماقچى بولغانلىقىمىزنى، ئانىڭدىن كېيىن بۇ ھېلىقى قىلىدىغان ئىشىمىزنىڭكى قانچىلىك مۇھىملىقىنى يازىمىز ۋە مۇشۇنى قىلساق، مەيەگە كېلىشى مۇمكىنچۇ بۇ، ما بىرىنچىسىگە. قانچىلىك، مەسىلەن، مېنىڭ بۇ قىلغان ئىشىم ماندا ئىشقا، ماندا چوڭ نېمە ئاچىدۇ ياكى دېرىزە ئاچىدۇ ياكى بولمىسا ئىشىك ئاچىدۇ ياكى پارلاق يوللارنى تەمىنلەيدۇ دېگەن ئوخشاش نەرسىنى قىلىمىز. شۇنىڭ بىلەن بىزنىڭ ئىنتروداكشن مۇشۇ شەكىلدە پۈتىدۇ. ئانىڭدىن كېيىن كۆپىنچە ھېلىقىدەك يۈز بېرىدىغان ۋاقىت قانداق يۈز بېرىدۇ دېسە، بىزنىڭكى، مەسىلەن، خاتالىقلار يۈز بېرىدۇ دېسە، مۇشۇنى مۇشۇ تەرتىپ بويىچە قىلماي، بەزى، مەسىلەن، ماۋۇ ئوبجېكتىپ يازىدىغان يەرنىڭ ئارىلىقىغا كەپ، بەزى ما يەرگە يازماقچى بولغان قىسىملىرىنى قېتىپ قويىمىز دېگەندەك شەكىلدە بولاپ مەسىلە كەپ چىقىدۇ. شۇڭا نېمە يازغان ۋاقتىمىزدا، ئىنتروداكشن يازغان ۋاقتىدا بەزى دىققەت قىلىدىغان مۇھىم نۇقتىلىرىنىڭكى بىرسى، بىز باشقىلارنىڭكى ئېلان قىلىپ بولغان ماقالىسىنى ھېلىقىدەك سۆزلىگەن ۋاقتىمىزدا، مەسىلەن، ئىنگلىزچىدە، مەسىلەن، پرېزېنت تېنس دەيمىز، ھېلىقى ھازىرقى زامان شەكلىدە ئىشلىتىمىز. ئۆزىمىزنىڭ قىلغان ئىشى بولۇپ قالغان بولسا، بۇنى ئۆتكەن زامان ئىشلىتىمىز. بىز مانى قىلغان، ئانى قىلغان دەپ. مەسىلەن، بەزى ماقالىلەر بىزنىڭ بۇرۇن قىلغان ئىشىمىزنىڭ ئۈستىگە قۇرۇلغان بولىدۇ. شۇنداقمۇ؟ ئانىڭدىن كېيىن ئامال بار. بۇنى، مەسىلەن، تەتقىقات، ھېلىقى ماۋۇ رېۋيۇ دېگەن ماقالىدىمۇ سۆزلىشىمىز مۇمكىن. ئاكتىپ ۋويس ئىشلىتىمىز. چۈنكى مەن بۇ، مەسىلەن، ھېلىقى باشقىلار بىلەن بىللە ماقالە يازغان ۋاقتىدا كۆرگەن نۇقتام نېمىسى؟ ئاكتىپ ۋويس دېگەننى چۈشەنسەڭ بولىدۇ. ئاكتىپ ۋويس دېگىنىمىز مۇنداق قىلىنغان ئەمەس، بۇ ئىشنى پالانى قىلغان. مۇنداق باشلايمىز گەپنى. مەسىلەن، پالانى ماندا ئىش قىلدى، پۇستانى مۇندا ئىش قىلدى، مەن مۇندا قىلدىم. بۇ شەكىلدە. ياكى مۇنداق مەسىلەنچۇ، پالانى ئىش پالانى تەرىپىدىن مۇندا قىلىنغان. بۇ خىل شەكىلدىكى جۈملىدىن ئاماللا چىقىتىپ، بىز ئاماللا نېمە ئىشلىتىدىكەنمىز؟ ئاكتىپ. پالانى قىلدى، پۇستانى قىلدى دېگەن شەكىلدە. بۇ شەكىلدە كېلىدۇ. ئانىڭدىن كېيىن يەنە قالايمىقان شەكىلدىكى نېمە يازماڭلار. ھېلىقى لىتېراتۇرا يازغانچە. مەسىلەن، نېمە دەپ يازغاندىمۇ شۇ ھېلىقى رېۋيۇ ماقالە يازغان. چوقۇم سىلەرنىڭكى، ئۆزۈڭلارنىڭكى ئىشىغا دەل كېلىدىغان يېزىڭلار. مەسىلەن، ئىندىن، مىندىن قالايمىقان، مەسىلەن، ئون يىگىرمە تال نەرسىنى يېزىپ قويۇش ھەرگىزمۇ سىلىنىڭكى ھېلىقى بۇ نەرسىنى بەك بىلىپ كەتكىنىڭنى چۈشەندۈرمەيدۇ. چۈنكى ئايەردە دەل ئاشۇ كېسىدىغان يېرىنى يېزىش لازىم. قىسقا يېزىش لازىم، قاتتىق كېسىدىغان، ئەڭ ئاشۇ ئۇچۇشىدىغان يېرىنى يېزىش لازىم ئايەرگە. ئانىڭدىن كېيىن ئامال بار. چۈنكى بىزنىڭ بۇ تەتقىقات ماقالىسى، شۇنداقمۇ؟ تەتقىقات ماقالىسى بولغاندىن كېيىن ئامال بار. ماقالە ئىشلىتىش لازىم. كىتابلارنى ئەگەر زۆرۈر بولمىسا، مەسىلەن، دەرستە كىتابلار، ئۇ بۇ كىتابلارنى ئىشلىتىشتىن ساقلىنىش لازىم. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، مەن جىق كۆرۈپ كەتكەن بىر ئىشنى، مەسىلەن، ھېلىقىدەك بەزى گەپلەرنى، ۋاي، ھەممە ئادەم بىلىدىغۇ دەپلا قىسقارتىشنى يېزىپ ئەكەپ قويىدۇ. بۇ شەكىلدە قىلىشتىن ساقلىنىش لازىم. چوقۇم بۇنىڭ ئەسلى قىسقارتىلغان نەرسىنى يازماقچى بولساق، ئەڭ ئاۋۋال بۇنىڭكى ئەسلى توغرىسىنى يېزىپ بولغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن قىسقارتىش يازىدۇ. چۈنكى ئۇ بەزى ۋاقتىدا ھېلىقى پەرقلىق نېمىلەردە، كەسىپلەردە، مەسىلەن، ئوخشاش قىسقارتىلغان ھەرپنىڭ ئوخشىمىغان مەنىلەر بولۇشى مۇمكىن. شۇڭا بۇ يەردە بىر خىل، سىز چۈشىنىدىگەن بىلەن باشقىلار چۈشەنمەيدۇ. شۇڭا ئۇ چۈشەنمىسە، سىزنىڭ ماقالىڭىزنى ھېچكىم ئوقۇمايدۇ دېگەن گەپ. ھەتتا، مەسىلەن، AI دېگەن گەپنىمۇ ئاۋۋال چۈشەندۈرۈپ، مەسىلەن، artificial intelligence دەپ يېزىپ، ئۇنىڭدىن كېيىن تىرناقنىڭ ئىچىگە AI دەپ يېزىپ، مۇنداق باشلاش لازىم. ئانىڭدىن كېيىن بۇ نۇقتىدا دىققەت قىلىدىغان نەرسىمىزنىڭ بىرسى، چوقۇم بىزنىڭكى يازغان نەرسىمىز ئەڭ قىسقا سۆز ياكى ئەڭ قىسقا جۈملىلەر بىلەن بىزنىڭكى پۈتۈن ئاشۇ ئىپادىلىمەكچى بولغان مەقسەتنى ئىپادىلەپ بېرىش. بۇ يەردە ئامال بار سۆزنى قىسقا، ئەمما لېكىن قىسقا يېزىڭ دېگەن گەپ چوقۇم بەزى مۇھىم بولغان ئۇچۇرلارنى قاپ قويساق. ئۇچۇرنىڭ ھەممىنى يازىمىز، لېكىن ئاشۇ ئۇچۇرلارنى يازغان ۋاقتىمىزدا ناھايىتى ئاشۇ دەل ئۆزىمىزگە كېلىدىغان يېرىنى ئاشۇ جايىدا ئەكېلىپ تۇرۇپ، ئارتۇق نەرسە يېزىپ قېلىشتىن ساقلىنىش لازىم. ئاندىن كېيىن بايا دېگىنىمدەك، بۇ ما نەرسە بەك مۇھىم. يوچۇق بەك مۇھىم. يوچۇقنى چوقۇم يېزىشنى ئۇنتۇپ قېلىپ قالساق، زاتەن بولدى. ئىشىمىز پۈتكەن بولدى بۇ يەردە. چوقۇم يوچۇق نېمە؟ سىز ئۇ يوچۇق ئۈچۈن نېمە قىلدىڭىز؟ بۇنى پروبلېم ستېيتمېنت دەيمىز دېگەنگە ئوخشاش. چوقۇم پروبلېم ستېيتمېنت بولسۇن بىزنىڭكى ئىنتروداكشندا. ئاندىن كېيىن شۇ پروبلېم ستېيتمېنتنى، پروبلېم ستېيتمېنتكە قارشى بىزنىڭكى ھەل قىلىش چارىمىز ئېنىق بولسۇن. ئەگەر بۇ نەرسىنى كەپ يېزماي لېكىن ئۆتەپ كېتىپ قاپ قالساق لېكىن، ماقالىمىزنىڭكى نېمىسى چۈشۈپ كېتىدىغان گەپ، سۈپىتى. ئانىڭدىن كېيىن مۇ نېمىگە، ئادەتتە ئىنتروداكشنگە رەسىم ياكى تېيبل دېگەن نەرسە قويمايمىز. بۇ دېگەن گەپ ئاساسلىقى نېمە قويمايمىز بۇلاپمۇ؟ نەتىجە قويمايمىز ئىنتروداكشنغا. ئىنتروداكشننىڭ نېمىسى، مەقسىتى نېمە دېسە، بىزنىڭكى تەتقىقاتىمىزنى تونۇشتۇرۇش. نەتىجىنى نەتىجە قىسمىغا ئەپ قويۇڭ. لېكىن بەزى ۋاقىتلاردا رەسىم قوللانساق بولامدۇ؟ بولىدۇ. مەسىلەن، قانداق رەسىم قوللانساق بولىدۇ دېسە، ئەگەر بىز مۇشۇ ئىنتروداكشننىڭكى، مەسىلەن، نېمىسىنى يازغان ۋاقتىمىزدا، ماۋۇ بىزنىڭ قىلماقچى بولغان ئىشىمىزنى يازغان ۋاقىتتا، قىلماقچى بولغان ئىشىمىزنىڭكى پۈتۈن نېمىلىرىنى گۈزەل شەكىلدە بىر رەسىم بىلەن ئىپادىلىسەك، بۇ بولىدۇ. ئەمما بۇنىمۇ بەلكى تېخىمۇ ياخشىسى، چۈنكى بىز، مەن ئالدىنقى قېتىم سۆزلىگەن ۋاقتىمىزدا، رېزالت دىسكاشن يازغان ۋاقتىمىزدا، ئالدىن ئازراق ئۆزىڭىزنىڭ قىلغان ئىشىڭىزنى بىر قېتىم بىر ھېلىقىدەك قىلماقچى بولغان ئىشىڭىزنى قىسقا، مەسىلەن، ماۋۇ باشقىلارغا بىر قايتىدىن نېمە قىلىۋېتىپ، مەسىلەن، ئېسىگە ئېلىۋېتىپ تۇرۇپ يېزىڭ دېگەن، شۇ يەرگە قويساق تېخىمۇ ياخشى. لېكىن ئىنتروداكشن قويساق بولىدۇ، لېكىن ھەرگىز نەتىجىنىڭ رەسىملىرىنى بۇ يەرگە قويساق بولمايدۇ. ئانىڭدىن كېيىن بەزى، مەسىلەن، ئېلان قىلىنىپ بولغان ماقالىدىمۇ كۆرۈلىدىغان ئىشلار بار مۇشۇ. ئوۋېرسايت. مەسىلەن، بىر جۈملە يېزىپ قوياقلىق. بىر جۈملىنىڭ كەينىگە بىردىن تارتىپ 20 تال سايتېيشن يېزىپ قوياقلىق-دە. ئۇنىڭكى ھېچ ھاجىتى يوق. ئاندا، مەسىلەن، بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش، ئالتە، يەتتە، سەككىز، توققۇز، 10 دەپ بۇ شەكىلدە يېزىش دەرھاللا، مەسىلەن، ماۋۇ، بۇ ئىش بىلمەيدىغاننىڭ بىرسىكەن دەپ باشقىلارغا ئاللىقاچان ئۆزىمىز يامان تەسىر بېرىپ قويىمىز. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، نېمىلىكى، ماۋۇ نېمىنى، ئىنتروداكشننى بۆلمەيمىز. يەنى ئىنتروداكشننى بۆلمەيمىز دېگەن گەپ، ئىنتروداكشننى، مەسىلەن، ثېئورېتىكال باكگراۋند، پروبلېم ستېيتمېنت دەپ. چۈنكى ئىنتروداكشن ئەسلىدە ئۆزىنىڭكى، دېدۇققۇ بايا، ئۆزى قىسقا. قىسقا نەرسىنى ئىككى، ئۈچكە بۆلۈشنىڭكى ئۆزى ئېيتقاندىغا خاتا. شۇنداق بولغاندا، مەن بۇ ھەققىدە سۆزلىگەن بولدۇم. مېنىڭچە، نېمىنى سۆزلىۋېتىپ بولغاندىكىن، ئابستراكت قىسمىنى. مىشەدە بىر مىسال كۆرسەتسەك ياخشىراق بولارمۇ ياكى؟ مەن بىر مىسال كۆرسىتەي بولمىسا. مېنىڭچە مىسال كۆرسىتىپ باشلىغان تېخىمۇ ياخشى دەپ بىلىمەن. مەسىلەن، مەن بىر مىسال كۆرسىتەي. چۈنكى مېنىڭ ھېلىقىدەك جىق ۋاقتىدا، مەسىلەن، مۇشۇنداق ناھايىتى، مەسىلەن، ئىلىمدە، مەسىلەن، مانا ئىلىم دۇنياسىدا ناھايىتى چوڭ تەسىرى بار، چوڭ ئوقۇتقۇچىلار بىلەن ئىشلەپ باققان بىر تەجرىبىلىرىم بولغانلىقى سەۋەبلىك، ئاشۇلاردىن ئۆگەنگەن، مەسىلەن، ئاشۇلارنى ئۆگىنىش جەريانىدا ئاشۇنداق بىللە يازغان ئىنتروداكشنلار بار. مەسىلەن، شۇنى بىر كۆرسىتىپ ئۆتەي، ئانىڭدىن كېيىن زاتەن قانداق بولىدىكەن دېگەن نەرسىنى سىلەرمۇ بەلكىم ھېس قىلىشىڭلار مۇمكىن، چۈنكى كېيىن ئۆتۈپ كەتسەك، بەلكىم ھەممىسى ئارىلىشىپ كېتىشى مۇمكىن. ئۇنداق بولغاندا بىز ھەممە يەردىن بىرنى كۆرۈپ باقىلى. مەسىلەن، مانا بۇ بىزە يېڭىراق ماقالىدىن بىرنى كۆرەيلى. ما 2023-يىلى ئېلان قىلىنغان ماقالە. بۇ ماقالە، مەسىلەن، ئۆتكەن يىلى ئېلان قىلىنغان بولسىمۇ، بىر يىلنىڭ ئىچىدە تەخمىنەن 30 يېقىن سايتېيشن بولاپ قالالىغان. مەسىلەن، بەزى، مەسىلەن، ئۆزۈمنىڭكى ماقالىنىڭ پۈتۈن توپلىمى بۇ يەردە چىقىدۇ. قارىساڭلار، بەزى ماقالىلەرنىڭكى سايتېيشنسى، مەسىلەن، ئوخشاش، بۇرۇندىن بۇرۇن ئېلان قىلىنغان ماقالىنىڭ سايتېيشنسى ناھايىتى تۆۋەن، لېكىن مانا ناھايىتى يۇقىرى. مەسىلەن، مۇشۇنىڭ ئارقىلىق بەزى نەرسىنى ھېس قىلىش، ئۆزۈمنىڭكىنى ئۆزۈم كۆرۈش ئارقىلىق، مەسىلەن، بەزىدە قانداق دەيمەن دېسە، ۋاي، مەسىلەن، مانداقراق يازساق، مەسىلەن، ھەتتا ماقالىنىڭكى ماۋزۇدىن تارتىپ مۇنداق بولسىكەن، مۇنداق بولسىكەن دەپ. مەسىلەن، بەزى ۋاقتىدا، مەسىلەن، مەن مۇنداق ئويلايمەن، لېكىن مېنىڭكى قارشىمدىكى ئاپتور باشقىچە ئويلايدۇ. شۇڭا بەزى ۋاقىتتا كېلىشمىسەك بولمايدىغان يەر بولۇپ قالدى. شۇڭا ئۇنىڭدىن مەسىلە چىقىدۇ. دېمەك، بۇ يەردىكى، مەسىلەن، دېمەكچى بولغان نۇقتا، مەسىلەن، ماقالە، مەسىلەن، مۇشۇ يەردە 2023 مەسىلەن، ئۈچ تۆت پارچە ماقالە دېسەك، مانىڭكى قارىساڭلار، ماڭدىن، مەسىلەن، 5-10 ھەسسە جىق سايتېيشن بولغاننى كۆرەلەيسىلەر. شۇنىڭغا قارىغاندا، مەسىلەن، دېمەك، بۇ باشقىلارغا ياقتى دېگەن گەپتە، مەسىلەن. مۇشۇنىڭ ئىچىنى بىر قاراپ باقىدىغان بولساق، مەسىلەن، ھازىر. مەن ھازىر ئېچىپ، بايا دېگەن نۇقتامنىڭ زادى نېمە نۇقتا ئىكەنلىكىنى بىر سۆزلەپ بەرسەم بولىدۇ. مەسىلەن، قارايدىغان بولساڭلار، مۇ يەردە. مەسىلەن، مانا بىرىنچى ئابزاستىنكى بېرىۋاتقان تەسىرگە قارايدىغان بولسام، نېمە، بايا مەن نېمە دېدىم دېسەڭلار، قارايدىغان بولساڭلار، ھېلىقىدەك باشقىلارنىڭ كۆزىگە دەرھاللا ناھايىتى بىر خىل، ناھايىتى بىر چوڭ كۆرۈنىدىغان بىر نەرسە يېزىڭلار دېدىم، شۇنداقمۇ؟ مەسىلەن، يەنە بىر تال ماقالىنى بەلكىم كۆرسىتىپ قويۇشۇم مۇمكىن. مەسىلەن، مۇ يەردە قارايدىغان بولساڭلار، مەن دەسلەپتە مۇشۇ 3D پرىنتىڭ، يەنى 3D بېسىش تېخنىكىسىنى تونۇشتۇردۇم. تونۇشتۇرۇپلا كەينىدىن نېمە دېدىم دېسە، بۇنى، مەسىلەن، ھازىر بىزنىڭكى جەمئىيىتىمىزدە ناھايىتى چوڭ ئېغىزغا ئېلىنىۋاتقان تۆتىنچى قېتىملىق سانائەت ئىنقىلابىنىڭكى مۇھىم بىر تال نېمىسى دەپ ئالدىم. مەسىلەن، توققۇز تال نېمىسى بار. مەسىلەن، تۆتىنچى قېتىملىق سانائەت ئىنقىلابىنىڭكى توققۇز دانە پىللەر. مەسىلەن، بىلىسىزغۇ، پىللەر دېگەن نېمە؟ ھېسابتا تۈگرۈك. توققۇز تۈگرۈك بار، توققۇز تۈگرۈكنىڭ بىرسى مۇشۇ دەپ ئالدىم. دېمەك، باشقىلارنى قانداق شەكىلدە جەلپ قىلىش؟ بۇ بىر نۇقتا، مەسىلەنچۇ. بۇنىڭدا كۆپ ۋاقتىدا ئىشلىتىدىغان نەرسەڭلار، ئانىڭدىن كېيىن ئۇنچىلىك، مەسىلەن، ئېكسترائوردىنارى، ئەكسېلېنت دېگەن ئوخشاش گەپلەر ئەمەس. چوقۇم نېمە ئىشلىتىشنى ئۆگەنسەڭلار بولىدۇ، بىر خىل ھېلىقى سانلىق مەلۇماتتىن پايدىلىنىشنى ئۆگەنسەڭلار بولىدۇ. مەسىلەن، بۇ يەردە مەن نېمە قىلدىم دېسە، ئانىڭدىن كېيىن one of the main pillar دەپ يازسام بولىدۇ. لېكىن نېمە دەپ يازدىم؟ توققۇز دانە تۈگرۈك بار. بۇ تۈگرۈكنىڭكى بىر تۈگرۈكى مۇشۇ دەپ مەن شۇ ناھايىتى سپېسىفىك، ھەر بىر نەرسە ناھايىتى دەل كەلگەن شەكىلدە يېزىقلىق باشلاندى. ئانىڭدىن كېيىنلا، مەسىلەن، 4D پرىنتىڭ تونۇشتۇرغان بولدى. مەسىلەن، 2013. مانا رەقەملەرگە قارىساڭلار بولىدۇ. چۈنكى بۇ رەقەمنى نېمىنى بىلدۈرىدۇ دېسە، ۋاي، بۇ تېخى يېڭىدىن پەيدا بولغان تېخنىكا. مەسىلەن، قاراپ، لېكىن خەقلەرنىڭ كاللىسىدا نېمە كېلىدۇ دېسە، بۇ تېخى ئەمدى بىر 10 يىل بوپتۇ، دىققەت قىلساق بولىدىغان نۇقتا ئىكەن-دە، دېگەن يەرگە كېلىدۇ، مەسىلەنچۇ. ئانىڭدىن كېيىن نېمە دېدىم؟ ئانىڭدىن كېيىن دەرھاللا كېلىپ، بىزنىڭ بۇ يەردە، مەسىلەن، نۇرغۇنلىغان ھېلىقىدەك ھەل قىلىدىغان مەسىلىلەر دەپ باشلىغان بولدۇم. ئۇنىڭدىن كېيىن ما يەردە لىتېراتۇر رېۋيۇ. قارىساڭ، ناھايىتى قىسقا. مەسىلەن، ئىككى ئابزاس لىتېراتۇر رېۋيۇ بار. لىتېراتۇر رېۋيۇدا، مەسىلەن، مۇشۇ تۆت ئۆلچەملىك بېسىش تېخنىكىسى، مەسىلەن، 4D پرىنتىڭدا ئەڭ جىق ئىشلىتىلىدىغان ماتېرىياللارنى تونۇشتۇردۇم. مەسىلەن، بۇنىڭ ئىچىدە نېمە بار؟ شېيپ مېمورى پولىمېر بار، مەسىلەن، ئۆزىنى ئەسلىگە كېلىدىغان پولىمېر بار، ئانىڭدىن كېيىن ھايدروجېل بار دېدىم. ئۇنىڭدىن كېيىن بۇلارنىڭكى پەرقلىق ھالدىكى يېتەرسىزلىكنى تونۇشتۇردۇم. دېمەك، پروبلېم ستېيتمېنتقا ئاستا-ئاستا خەقلەرنى بۆشۈرۈپ ئەكىردىم. ئەكىرىپ، قانام ئەكەپ، مېنىڭكى گەپ مۇ يەردە ناھايىتى نوچ چىقىرىلغۇدا، ئەڭ ئاخىرسىدا. قانداق گەپ چىقىرىلغۇ دېسە، بۇ گەپنىڭ ئۆزى ناھايىتى نوچى بىر كەگلىك. قانداق دېسە، ھازىرغىچە قىلغان ئىشلارنىڭ ئىچىدە مۇشۇ شېيپ مېمورى پولىمېر بىلەن سمارت ھايدروجېلنىڭكى بىرلەشكەن ھالىتىدە بىر نەرسە چىقماقلىق، ئۇنىڭ ئۈستىگە تېخىمۇ، مەسىلەن، ھېلىقى، مۇشۇ بەدەن تېمپېراتۇرىسىدا مۇشۇنداق ھېلىقى 4D پرىنتىڭ ئېففېكت ئەكېلىدىغان بىر نەرسە چىقماقلىق دەپلام كېلىپ، ئانىڭدىن كېيىن مەن بىزنىڭكى ھەل قىلىش چارىلىرىنى تونۇشتۇرغان بولدۇم بۇ يەردە. مەسىلەن، مۇنداق، مۇنداق ماتېرىياللار بار، مەسىلەن، مالارنى، مەسىلەن، ماۋۇمۇ ھېسابتا لىتېراتۇر رېۋيۇ، لېكىن بۇ بىزنىڭ ئۆزىمىزنىڭكى بۇرۇن بىزنىڭ تەجرىبىخانىدا قىلغان ئىشلار. دېمەك، ئۇمۇ بىر ناھايىتى چوڭ نېمە ئەكېلدى، ھېلىقىدەك ئەدۋانتېج، يەنى بىر ھېلىقىدەك ئارتۇقچىلىق ئەكېلدى. قانداق دېسە، بىز بۇنىڭ بىلەن مۇشۇ نەرسىلەر بىلەن شۇغۇللىنىۋاتقىلى مانچە يىل بولدى. لېكىن قارايدىغان بولساق، بۇ يەردە تېخىمۇ بىر نوچى ماتېرىيال باركەن دەپ تونۇشتۇرۇپ كېلىپ، ئانىڭدىن كېيىن ئەڭ ئاخىرسى مەن بايا دېگەن نەرسە شۇ. مەسىلەن، بىز بۇ ماقالىدە مۇنداق، مۇنداق نەرسىنى ئارقىلىق بىر يېڭى بىر مۇشۇنداق ھەم ھېلىقىدەك شېيپ مېمورى پولىمېر بولىدىغان، ھەم سمارت ھايدروجېل ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بىر نەرسە قىلدۇق. ھېچكىم قىلىپ باقمىغان بىر ئىش. مۇنىڭغا مۇنداق، مۇنداق ماتېرىيال ئىشلەتتۇق. ئانىڭدىن كېيىن بۇنىڭكى مۇنداق، مۇنداق تەجرىبە ئىشلىدۇق دېگەن شەكىلدە مۇنداق تۈگەتكەن بولدۇق، مەسىلەن. ئوخشاش شەكىلدە مەن يەنە بىر تال ئىنتروداكشننى كۆرسەتسەم بولىدۇ بۇ يەردىن. ماۋۇ، مەسىلەن، مەن cited by دەپ قىلسام، بىزنىڭكى ماقالىنىڭكى ئەڭ جىق سايتېيشن بولغان ماقالىلەر چىقىدۇ. مەسىلەن، ماۋۇ 2019-يىلى ئېلان قىلغان ماقالە 91 تال سايتېيشن بولاتتى. مانا ئېچىپ باقىدىغان بولسام، مەسىلەن، ئوخشاش شەكىلدە ھېلىقىدەك ھېس قىلدۇرغىلى بولىدۇ، مەسىلەن. قارايدىغان بولساڭلار، مەسىلەن، ئىنتروداكشن قىسمىغا. ناھايىتى، مەسىلەن، خەقنى دەرھاللا جەلپ قىلىدىغان جۈملە كەلدى، مەسىلەن. نېمە دەيلى دېسەم، مەن بۇ يەردە دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭكى دوكلاتىغا قارىغان بولغان بولساق، دۇنيادا ئۆلۈۋاتقان كىشىنىڭكى 31 پىرسەنتى مۇشۇ يۈرەك قان تومۇر كېسەللىكى سەۋەبىدىن ئۆلۈۋاتىدۇ دېگەن گەپنى باشلىدىم. قارىساڭلار، بۇ قەدەر، مەسىلەن، بۇ نەق ھەممەيلەن ئاڭلىغان گەپ. مەسىلەن، نېمىدىن دېسەڭلار، مەسىلەن، ستاتىستىكىغا بىر قارىساڭلار، ئۆزۈڭلارنىڭ كەسپى بويىچە ستاتىستىكىلىق نەرسە چىقىدۇ. مەسىلەن، مۇنداقلا قارايدىغان بولسا، ھەر قانداق ئادەم بىر خىل چۆچۈيدۇ. ۋوي. مەسىلەن، بەلكىم پەرقلىق يازالىشى مۇمكىن بۇنى. مەسىلەن، قان تومۇر كېسەللىكى دۇنيادىكى ئەڭ چوڭ قاتىل. ئەمما بۇ بىر ھېلىقى نېمە كەلمەيدۇ كىشىلەرگە. مەسىلەن، ما شەكىلدە كەلگەندىن كېيىن، ۋوي، دۇنيادا ئۈچ ئادەمنىڭ بىرسى نېمىدىن ئۆلۈۋاتىدۇ دېسە، قان تومۇر، يۈرەك قان تومۇر كېسەل تەرەپتىن ئۆلۈۋېتىپتۇ دېگەندىن كېيىنلا، ۋوي، ما يەردە بۇنىڭ ھەل قىلىش چارىلىرى بار ئوخشايدۇ دەپ، خەقنىڭكى دىققىتى باشلىنىدۇ ما يەردە. باشلانغاندىن كېيىن بىز ما يەردە قانداق قىلدۇق دېسە، يەنە ئوخشاش شەكىلدە، بۇنىڭغا مەسىلەن، بەزى، مەسىلەن، قان تومۇر كېسەللىكلىرىنىڭكى كەپ چىقىش سەۋەبى، ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، بۇرۇنقى زامانلاردا قانداق ھەل قىلىدىغانلىقى، بۇ مەسىلىنى سۆزلەپ كېلىپ، ھە، بۇ يەردە، مەسىلەن، بىزنىڭكى بىر يېڭى ھەل قىلىش چارىسى بار، ھازىر ما نەرسىنى بەك قىلىۋاتىدۇ دەپ، مەسىلەن، لىتېراتۇر رېۋيۇ تونۇشتۇرغان بولدۇق. مەسىلەن، ھازىر پەرقلىق بىر نېمە، ئۇسۇل چىقتى بۇنىڭغا. تۈركچىدە يۆنتەم دەيدىغۇ، مەسىلەن، دەپ، بۇنى تونۇشتۇرۇپ كېلىپ، ئانىڭدىن كېيىن، مەسىلەن، كىشىلەرنىڭكى، مەسىلەن، پەرقلىق ماتېرىياللارنى ئىشلەتكەنلىكى، مەسىلەن، بۇ خىل ئۇسۇلدا. ئانىڭدىن كېيىن، بۇنى ئىشلەتكەندىن كېيىن، مەسىلەن، بۇنىڭ ئىچىدە بەزى، مەسىلەن، دەيمىز، دەيلى، مەسىلەن، تەبىئىي ماتېرىياللار بار، سۈنئىي ماتېرىياللار بار دەپ كېلىپ، مەسىلەن، ئەگەر بۇنىڭ ئىككىسىنى مۇنداق بىرلەشتۈرۈپ قىلىپ باقساق قانداق بولىدۇ؟ ئۇنىڭدىن كېيىن، يەنى بىزنىڭكى پروبلېم ستېيتمېنت دېگەندۇق، مەسىلەن، گەپ، شۇنداقمۇ؟ دەل، مەسىلەن، مۇشۇ قان تومۇر كېسەللىكلىرىنى دەل ھەل قىلىدىغان ماتېرىيال قانداق بولۇشى كېرەك؟ بۇنىڭغا مۇشۇنداق دەل چۈشىدىغان ماتېرىيال بولمايۋاتىدۇ دەپ، بۇ شەكىلدە تونۇشتۇرۇپ كېلىپ، ئانىڭدىن كېيىن، ئۆزىمىزنىڭكى، مەسىلەن، ئىشلەتكەن ماتېرىيالنىڭكى نەقەدەر مۇھىملىقىنى، ئورنىنىڭ قانچىلىك مۇھىملىقىنى نېمە قىلدۇق. يەنە ئەڭ ئاخىرسىدا بايا دېگىنىمىزدەك، قانداق قىلدۇق؟ بۇ ماقالىنىڭكى مەقسىتى مۇنداق، مۇنداق قىلىش، بۇنىڭ ئۈچۈن بىز مۇنداق، مۇنداق تەجرىبىلەرنى ئېلىپ باردۇق، ئۇ، بۇ دېگەن شەكىلدە ئاياغلاشتۇرغان بولدۇق. مېنىڭچە بۇ ئىككى مىسال يېتەرلىك بولۇشى مۇمكىن. ئىنشاللا يەنە مەسىلەن باشقا مىساللارنى قىلسا، مەسىلەن باشقا ئۆزۈڭلارنىڭ كەسىپتىكى ماقالىلەرنى كۆرۈپ باقساڭلار بولىدۇ. دېمەك، مەقسەت شۇ. بېشى ناھايىتى بۈيۈك باشلانسۇن. نېمە چوقۇم بولسۇن، نېمە يوچۇق چوقۇم بولسۇن. ھەل قىلىش چارىسى، مەسىلەن، سىلەرنىڭ ھەل قىلىش چارەڭلارنى ناھايىتى ئېنىق يېزىڭلار. ئۇنىڭدىن كېيىن يازغان چاغىدا، مەسىلەن، مۇشۇنى يېزىش، مەسىلەن، ھەل قىلىش جەريانىدا قىلىدىغان ئىشىڭلارنى بىر قول ناھايىتى قىسقا شەكىلدە يىغىنچاقلايسىلەر دېگەن گەپ. ئۇنداق بولغاندا بىز ئىككىنچى نۇقتىغا ئۆتۈپ كېتەيلى بۇ يەردىن. ئەمدى بىز بايا دېدۇق شۇنداقمۇ؟ بۇ ئىنتروداكشن. بۇ ئىنتروداكشندىنمۇ مۇھىمىنى بىز نېمە دېدۇق؟ ئابستراكت دېدۇق ياكى ماقالىنىڭ مېغىزى، جەۋھىرى دېدۇق. ماقالىنىڭكى جەۋھىرى قانداق يېزىلىدۇ؟ ئەمدى بۇ نۇقتىغا كەلگەن چاغدىمۇ ئەمەلىيەتتە نۇرغۇن ھېلىقىدەك پەرقلىق كۆز قاراشلار بار. ئەمدى مېنىڭكى ئەڭ ياخشى ھېس قىلغىنىم بۇ خىل ئۇسۇل. چۈنكى بىز مەسىلەن پەرقلىق ئىنسانلار بىلەن ھېلىقىدەك ئىشلەش جەريانىدا بەزى پەرقلىق ئۇسۇل شەكلىدە يازغان بولدۇق. بەزى چاغدا مەسىلەن مەجبۇرلاپ قالدۇق ئۇنىڭغا. لېكىن ئەڭ ئۆلچەملىك ئۇسۇلى نېمە دېسەڭلار، بىز مەسىلەن ماقالىدە ئىمرات دەپ سۆزلىدۇققۇ. دېمەك، ماقالىنىڭكى يىغىنچاق قىسمىمۇ ياكى جەۋھىرىمۇ ئىمرات شەكلىدە بولسا، بۇ ئاجايىپ نوچى يېزىلغان ئابستراكت بولىدۇ. ھەمدە بۇ نېمە دېگەن گەپ دېسە، بۇنىڭدا بىز دەسلىپىدە ئۆزىمىزنىڭكى نېمە ئىش قىلىدىغانلىقىمىزنى نېمىشقا ئۇنى قىلىدىغانلىقىمىزنى تونۇشتۇرىمىز. ئانىڭدىن كېيىن نېمە مەسىلىنى ھەل قىلىدىغانلىقىمىزنى يازىمىز. ئۇ مەسىلىنىڭ ھەل قىلىش چارىسىنى يازىمىز. ئانىڭدىن كېيىن ناھايىتى قىسقا شەكىلدە، مەسىلەن، بۇنى قانداق ھەل قىلغانلىقىمىزنى، ئانىڭدىن كېيىن قانداق نەتىجىگە ئېرىشكەنلىكىمىزنى، ئاندىن كېيىن بۇ قىلغان ئىشىمىزنىڭ قانداق تەسىرى بولىدىغانلىقىنى يازىمىز. ئەمدى ھازىر سىلەرنىڭ كاللاڭلارغا كېلىشى مۇمكىن، ھېلىقىدەك بۇ ھەممىڭلارنى بىلىدىغان نۇقتا. مەسىلەن، كۆپىنچە ژۇرناللاردا سىلەر كۆرسىلەر، ئادەتتە بۇ مېغىز ناھايىتى قىسقا بولىدۇ، شۇنداقمۇ؟ ئەڭ جىق بولغان چاغدا، مەسىلەن، 300 سۆزدىن ئېشىپ كەتمەيدۇ. نورمالدا 200 سۆز، 250 دېگەن شەكىلدە ئۆلچەم بېرىدۇ. دېمەك، بۇ 250، 200 سۆز بەرگەندىن كېيىنلا بىزنىڭ كاللىمىز بىر نېمە بولدى-دە، بىر خىل چۆچۈيدى. بۇ 200، مەن شۇنداق جىق يازىدىغان نېمەم بار مېنىڭكى، يازغۇم بار شۇنداق جىق نەرسە. بۇ 200 سۆزگە قانداق يىغىنچاقلايمەن دېگەن گەپ بولدى. شۇڭا بۇنى ناھايىتى يۇقىرى سەۋىيەدە ئۆگەنمىسەك بولمايدۇ ئەمدى چاپتا. قانداق ئۆگىنىمىز دېسەك، توختىماي مەشىق قىلىمىز. مەسىلەن، بىر قېتىم يازىمىز، يازغاندىن كېيىن قاراپ باقىمىز ئالدى كەينىدىن. بۇ شەكىلدە بۇنى قايتا-قايتا پىششىقلاپ، پىششىقلاپ، مەسىلەن، بۇ ئابستراكت، تايتل دېگەن نەرسىنى قايتا-قايتا پىششىقلاشقا توغرا كېلىدۇ. ئانىڭدىن كېيىن ئابستراكت يازغان ۋاقتىمىزدا، مانا، ماۋۇ، مەسىلەن، مېنىڭكى كۆرگەنلىرىم. مەسىلەن، مۇشۇ ساھەدە، مەسىلەن، ماقالە يېزىش نۇرغۇنلىغان نېمىگە ئېرىشكەن، ئالقىشقا ئېرىشكەن كىشىلەرنىڭكى ئويلىغانلىرى. دېمەك، مېنىڭ ھازىر، مەسىلەن، ماقالە يازسام، بۇ شەكىلدە ھېلىقىدەك ئابستراكت يازمىسام، ئۆزۈمنىڭ ئىچى بىر خىل بىئارام بولىدۇ. نېمە دېسە، نېمە دەيدۇ دېسە، سىزنىڭكى بېشىدا چوقۇم ئۆزىڭىزنىڭكى ھەل قىلماقچى بولغان مەسىلىڭىزنى سۆزلەڭ دەيدۇ. ئۇنىڭ ئۈستىگە سۆزلىگەن ۋاقتىمىزدا قانداق دەيدۇ دېسە، بولسا ھەممە ئادەم بىر چۈشىنىدىغان ھالەتتە يېزىڭ دەيدۇ. مەسىلەن، قارايدىغان بولساق مانىڭدا، autonomous mobile robots need very reliable navigation capabilities in order to operate unattended for long periods of time. يەنى بۇ، مەسىلەن، ھەممە ئادەم، ۋاي، راست، مۇنداق بىر مۇھىم مەسىلە بار، ھە، بۇ مەسىلىنى ھەل قىلىش لازىمكەن دېگەن شەكىلدە ئەكەلسۇن دەيدۇ كاللىسىنى. ئانىڭدىن كېيىن سىزنىڭكى بۇ ماقالىڭىز نېمە توغرۇلۇق ئەمدى، مەسىلەنچۇ؟ مەسىلەن، مۇشۇنىڭكى پۈتۈن ھەممىسىنى ھەل قىلىۋاتامدۇ ياكى بىر قىسمىنى ھەل قىلامدۇ؟ بۇ شەكىلدە. ئانىڭدىن كېيىن سىز بۇ مەسىلىنى زاتەن، مەسىلەن، ئۆزىڭىزنىڭ ھەل قىلىۋاتقان مەسىلىڭىزنى ئايرىپ ئالدىڭىز، شۇنداقمۇ؟ بۇ مەسىلىنى زاتەن قانداق ھەل قىلماقچى؟ نېمە ئۈچۈن سىزنىڭ ھەل قىلغان ئۇسۇلىڭىز باشقىلارنىڭكىدىن ياخشى؟ بۇ شەكىلدە بىر يازىمىز دەيدۇ. ئانىڭدىن كېيىن ئوخشاش شەكىلدە بۇنىڭكى، مەسىلەن، ھېلىقىدەك ئەمەلىي پايدىسىنى، مەسىلەن، ئۆزىمىزنىڭ يازغان نەتىجىسى ئارقىلىق، ھەقىقەتەن بۇنىڭكى نوچى بىر ئۇسۇل ئىكەنلىكىنى بىر تونۇشتۇرۇڭ دەيدۇ. ئوخشاش شەكىلدە قارايدىغان بولساق، ماۋۇ، مەسىلەن، نېمىنىڭكى، تەبىئەت ژۇرنىلىنىڭكى سىلەرگە قانچىلىك ھېلىقىدەك تەسىرى بارلىقىنى ھەممىڭلار بىلىسىلەر، بۇنى سۆزلەشنىڭ ھاجىتى يوق. مەسىلەن، تەبىئەت ژۇرنىلىنىڭكى ئابستراكتنى ما شەكىلدە يازسىڭىز، بىز ھېلىقىدەك ئەڭ نېمە قىلدۇق، ئۇلار ئۆزى تونۇشتۇرۇپ بېرىۋاتىدۇ بىزگە. قارايدىغان بولساڭلار، بۇ يەردىن بىر ئوخشاش بىر نەرسە چىقىۋاتىدۇ. نېمە دەيدۇ دېسە، سىزنىڭكى ئەڭ بېشىدا بىر ئىككى جۈملە بولسۇنكى، بۇ جۈملىنى مەيلى تولۇق ئوتتۇرا مەكتەپ ئوقۇغۇچىسى، مەيلى ئالىي مەكتەپ ئوقۇغۇچىسى، مەيلى ئىنژېنېر، مەيلى ئالىم، مەيلى تەتقىقاتچى، مەيلى تېخنىك، ھەممىسى بىر چۈشىنەلەيدىغان جۈملە بولسۇن دەيدۇ، بىر ئىككى جۈملىنى. ئۇنىڭدىن كېيىن بىر ياكى ئىككى جۈملە، يەنى بۇ باكگراۋند دەيمىز، باكگراۋند دېگەن مۇشۇ تەتقىقاتنىڭكى نېمە ئۈچۈن قىلىدىغانلىقىغا ئائىت گەپ ئەمدى، سىزنىڭكى تەتقىقات تونۇشلۇق يەر. قالغان بىر ئىككى جۈملىنى سىزنىڭكى ئۆزىڭىزنىڭ كەسپىدىكى ئادەملەر چۈشەنسۇن دەيدۇ. دېمەك، بۇ يەردە ئۇنداق ھېلىقىدەك نېمە قانداق قىلمايمىز دېسە، قارىغۇلارچە گەپلەم يېزىپ كەتمەي. ما شەكىلدە يېزىشنى ئۆگىنىۋالساق، لېكىن ناھايىتى راھەتلىنىمىز بىز. دېمەك، بىر جۈملە ھەممە ئادەم چۈشىنىدىغان، بىر جۈملە ئۆزىنىڭ كەسىپتىكى ئادەملەر چۈشىنىدىغان بىر نېمىنى بېرىۋېتىپ، خەقنى بىر راھەت قىلىۋېتىپ، ئانىڭدىن كېيىن ئۆزىڭىزنىڭكى مەسىلىسىنى سۆزلەڭ دەيدۇ. سىز، مەسىلەن، نېمە مەسىلىنى زاتەن، سىزنىڭ ھەل قىلماقچى بولغان مەسىلىڭىز زاتەن نېمە؟ ئانىڭدىن كېيىن، مەسىلەن، مەسىلىنى ھەل قىلىش، مەسىلىنى مۇنداق، مۇنداق ئۇسۇلدىن ھەل قىلدۇق، ھەل قىلدۇق دەپ يازغاندىن كېيىن، بۇ مەسىلىنىڭكى ھەل بولۇش جەريانى، نەتىجىسى قانداق؟ بۇنى يازىمىز. ئاندىن كېيىن بۇنى يېزىپ بولغاندىن كېيىن، ئەگەر بۇنىڭكى يازغىنىمىزنىڭكى، مەسىلەن، قىلغان نەتىجىمىزنىڭ قانداق بىر تەسىرگە ئىگە ئىكەنلىكىنى يازىمىز. ئاندىن كېيىن ئەگەر ھەقىقەتەن جۈملىمىز ھېلىقىدەك مۇۋەپپەق قالسا، بۇنىڭكى تەسىرىنى تېخىمۇ كېڭەيتىپ، بۇنىڭدىن كېيىن بۇنىڭ مۇنداق، مۇنداق ئىشلار ئىشلىتىشى مۇمكىن دەپ تېخىمۇ ھېلىقى كەلگۈسىنى كۆرگەن شەكىلدە يازىمىز دېگەن گەپ. دېمەك، كاللاڭلاردا مۇشۇ شەكىلدە بىر نەرسە قۇرۇۋالساڭلار، ناھايىتى ئاسان بولىدۇ. مەن ھازىر كۆپىنچە مۇشۇ خىل ئۇسۇلنى ئىشلىتىمەن، ئادەتتە. مەسىلەن، بۇ يەردە مەن سىلەرگە بىر مىسالنى كۆرسىتىپ قويغۇم كەلدى. مەسىلەن، ماۋۇ مېنىڭكى بىر ماقالەمنىڭكى ئابستراكت قىسمى. قارايدىغان بولساڭلار، دەل مۇشۇ خىل قېلىپ بىلەن يېزىلغىلىق. مەسىلەن، بۇنىڭكى بىرىنچى جۈملىسى، مەسىلەن، ھەممە كەسىپتىكى ئادەملەر بىر ھېلىقىدەك چۈشىنەلەيدىغان ھەم دەرھاللا دىققىتىنى ئاغدۇرالايدىغان جۈملە شەكلى. مەسىلەن، نېمە دەپ يېزىلغىلىق دېسە، مۇشۇ، مەسىلەن، نېمىگە ئائىت دېسەڭلار، مەسىلەن، مۇشۇ ھېلىقى ئەزا يۆتكەش ئوپېراتسىيەسىگە ئائىت. مەسىلەن، ئەزا يۆتكەش ئوپېراتسىيەسىنىڭكى كېچىكىپ كېتىشتىكى مۇھىم سەۋەب، مەسىلەن، مۇشۇ بىمارغا دەل چۈشىدىغان نېمە، ھېلىقى ئەزالارنىڭكى ياكى ئورگانلارنىڭكى بولمىغانلىقى سەۋەبلىك دەپ. ناھايىتى چۈشىنىشلىك-دە، مەسىلەن، ھەرقانداق ئادەم چۈشىنەلەيدۇ. ئاناندىن كېيىن ئىككىنچى جۈملىگە نېمە كەلگىلىك دېسە، مۇشۇ، مەسىلەن، مېنىڭ تەتقىقاتىمغا مۇناسىۋەتلىك كىشىلەرلا چۈشىنىدىغان گەپ، مەسىلەن. قارايدىغان بولسا، مۇشۇ tissue engineering دەيمىز، tissue engineering دېگەن، مەسىلەن، بۇ، مۇشۇ biomedical engineering دا خىزمەت قىلىدىغانلار، مۇشۇنى قىلىدىغانلار چۈشىنىدىغان بىر جۈملە ھېسابتا. دېمەك، بۇ مەسىلىنى ھەل قىلىشنىڭ بىر چارىسى بۇ دەپ يازدىم، شۇنداقمۇ؟ ئانىڭدىن كېيىن، كېيىنلا بۇ يەردە يولۇقۇۋاتقان مەسىلىنى يازدىم. مەسىلەن، tissue engineering دىكى مۇھىم مەسىلىنىڭكى بىرسى، مەيلى سىز بۇ ھېلىقى نېمە قىلىڭ، قانداق شەكىلدە قىلىڭ. بۇ يەردە دەرھاللا، مەسىلەن، يارا ئېغىزى پەيدا بولغاندىن كېيىنلا، بۇ يەردە، مەسىلەن، قان تومۇرلار بولمىغانلىقى سەۋەبلىك ئوكسىگېن يېتىشمەيدىغان، يېمەكلىك يېتىشمەيدىغان بۇ ئىشلار يۈز بېرىدۇ. بۇنى بىر دەرھال تېزلىك شەكىلدە ھەل قىلىش ئىنتايىن مۇھىم دەپ ئۆزۈمنىڭكى مەسىلىسىنى يازغان بولدۇم. بۇ مەسىلىسىنى يېزىشتىكى، مەسىلەن، مۇشۇنى يېزىپ بولغاندىن كېيىن بۇ مەسىلىنى قانداق ھەل قىلىمسەن؟ مەسىلەن، to address، بۇ مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن بىز مۇنداق بىر نەرسە قىلدۇق. مانا. ئانىڭدىن كېيىن، بۇنى قىلىپ بولغاندىن كېيىن قانداق قىلدۇق؟ مەسىلەن، بۇنىڭكى مۇشۇ قىلىش جەريانىدىكى ئەڭ مۇھىم نەتىجىلىرىنى يازدۇق. مەسىلەن، مۇنداق، مۇنداق نەتىجىلەرگە ئېرىشكەن بولدۇق. مەسىلەن، مانا مېتود قىسمى ئۈستىگە كىرىپ قاپتۇ. مەسىلەن، ناھايىتى قىسقا ھالەتتە بىر مېتود قىسمىنى يازغان بولدۇق. ئاندىن كېيىن ئەڭ ئاخىرسىدا، بۇ بىر جۈملە نېمە؟ بۇنىڭكى ئەمدى رېئال دۇنيادىكى ئەپ كېلىدىغان تەسىرى. مەسىلەن، بىزنىڭ مۇشۇ قىلغان ئىشىمىز مۇنداق، مۇنداق ساھەلەردە مۇنداق چوڭ نەرسە ئەكېلىدۇ دەپ. دېمەك، مۇشۇ خىل شەكىلدىكى بىر نەرسىنى قۇرۇۋالساڭلار ئابستراكتتا، ئىنشائاللا ئابستراكت قىسمى قىينالمايسىلەر. قارايدىغان بولساڭلار، ئۆزى ناھايىتى قىسقا، لېكىن بىز بايا دېگەن پۈتۈن نېمىلەرنى قانداق، پۈتۈن ئۇچۇرلارنى يىغىنچاقلالىغان بۇ يەردە. نېمە بار؟ ھەممە ئادەم چۈشىنەلەيدىغان، مەسىلەن، مۇشۇ توپىكنىڭ ھەممە ئادەم چۈشىنەلەيدىغان قىسمى بار. پەقەت كەسىپلىك چۈشىنەلەيدىغان قىسمى بار. نېمە بار؟ گەپ بار يەنە. نېمە؟ يوچۇق بار، يوچۇقنى ھەل قىلىش چارىسى بار. ئانىڭدىن كېيىن مۇشۇ ماقالىدە ئېرىشكەن تەتقىقات نەتىجىسى بار. نېمە بار؟ بۇ شەكىلدە. تامام. ئەمدى بىز ئەڭ ئاخىرقى قىسىم بولغان نېمىگە كېلەيلى؟ تايتل قىسمىغا. دەرسكە كىرەلمەي قالغانلار بارمۇ؟ تامام. ئۇنداق بولغاندا بىز ماۋۇ نېمە قىسمىغا كېلەيلى؟ ھېلىقى تايتل، ماۋزۇ قىسمى. نېمە دېدۇق بايا؟ ئىنتروداكشن مۇھىم. ئىنتروداكشندىنمۇ مۇھىمى ئابستراكت مۇھىم. ئابستراكتتىنمۇ تايتل مۇھىم. سىز نۇرغۇن ۋاقتىڭىزنى، نۇرغۇن زېھنىڭىزنى خورىتىپ، بىر تەتقىقات نەتىجىگە ئېرىشىپ، ئۆزىڭىزنىڭ قىلغان ئىشىنى باشقىلارغا نېمە شەكىلدە، مەسىلەن، گۈزەل شەكىلدە نېمە قىلالمىسىڭىز، تەسىر پەيدا قىلالمىسىڭىز، بۇ، دېمەك، ئۆزىمىزنى ئۆزىمىز نېمە قىلغان بولىمىز، ئۆزىمىزنىڭ ئەمگىكىنى چۈشۈرگەن بولىمىز. شۇڭا بۇنداق كەلگەن چاغدا ئىنچىكە ئىنچىكە بارغانسېرى كېتىش لازىم. بۇ يەردە ماۋزۇ قىسمىدا نېمە دېيەلەيمىز دېسە، قانداق ماۋزۇ ئەڭ نوچى ماۋزۇ دېسە، قانچە ئاز گەپ بىلەن مۇشۇ ماقالىنى ئۆز ئىچىگە ئالغان مەزمۇننى ئەڭ ياخشى شەكىلدە، ئەڭ مۇۋاپىق شەكىلدە ئىپادىلەپ بېرەلىسەك، بۇ ئەڭ نوچى ماۋزۇ بولغان بولىدۇ. شۇڭا بۇ يەردىكى ماۋزۇ، ئەمدى ھېلىقىدەك مەن بايا ھېلىقى ماۋزۇ جەلپكار بولسۇن دېسە، مەسىلەن، بەزى ھېلىقى ھەددىدىن زىيادە كۈلكىلىك، بىمەنە بىر بەزى نېمىلەر بارچۇ، ماۋزۇلار بار. مەسىلەن، ئاشۇ ماۋزۇلارنى مەن بىر، مەسىلەن، ماقالىسىنى تەييارلاش جەريانىدا كۆرۈپ باقتىم. ئۇ ماقالىلەر، مەسىلەن، نېمە قىلماپتۇ، مەسىلەن، ھېلىقىدەك باشقىلار تەرىپىدىن قوبۇل قىلىنماپتۇ. بۇنىڭ سەۋەبى نېمە دېسە، بۇ ئىلىم ساھەسىگە كىرگەن ئادەم ھەممىسى ناھايىتى جىددىي ئادەملەر بولغاندىكىن، سىزمۇ بۇنىڭغا جىددىي ھالەتتە بىر نېمە ھېلىقىدەك نېمە كەلمىسىڭىز، جىددىي ھالەتتە بىر ئىنكاس قىلمىسىڭىز، ئۇ سىزنى، ھە، بۇ ئۇيانچى ئىكەن، بۇ ئۇيانچى ئادەمنىڭ ئىچىدىن ئوقۇلسا نېمە ئىش كېلىدۇ دېگەن شەكىلدە، ئۇ سىزنى قانداق قىلىدۇ دېگەن گەپ، سىزنىڭكى قىلغان ئىشىڭىزنى ئېتىراپ قىلمايدۇ دېگەن گەپ. مەسىلەن، بىرسى نېمە يېزىپتۇ ھېلىقىدەك، نېمە دەيمىز دېسە، مەسىلەن، روژدېستۋا بايرىمىدا تۇغقانلار ئوتتۇرىسىدا كۆرۈشۈش بولغاندىن كېيىن بۇ يەردە مىكروب يۇقۇملىنىش، بۇنىڭغا ئوخشاش بىر ماۋزۇنى يېزىپتۇ-دە، قارىسام، 2019 ئېلان قىلىنغان ماقالە ئىكەن، بىر تال سايتېيشن بولۇپتۇ، مەسىلەن. دېمەك، بۇ يەردە بىمەنە نەرسە يېزىڭ دېگەن گەپ ئەمەس. پەقەت شۇ قەدەر سۆزنى شۇ قەدەر تاللاڭكى، سىزنىڭكى پۈتۈن ماقالىڭىزنىڭكى ماۋزۇسىنى ئىپادىلەپ بەرسۇن. لېكىن سۆزنىڭ سانى قانچە ئاز بولسا، شۇنچە ياخشى دېگەن گەپ. ئانىڭدىن كېيىن، بايا دېدۇق بۇنىڭ ماۋزۇنىڭ قانچىلىك مۇھىملىقىنى. ئەگەر ماۋزۇنى ياخشى تاللىسىڭىز، ئۇ ماقالە، مەسىلەن، ئۇ ماۋزۇنى مىليون كىشى ئوقۇيدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋزۇنى مىليون كىشى ئوقۇغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن ئابستراكتنى بۇنىڭ ئىچىدىن يۈز مىڭلىغان كىشى ئوقۇيدۇ. ئاندىن كېيىن ئابستراكت قىسمى يارىغاندىن كېيىن، بۇنىڭكى ئىنتروداكشن قىسمىنى 10 مىڭلىغان كىشى ئوقۇيدۇ، رەسىملەرنى. ئاندىن كېيىن شۇ رەسىم، ھەممە نەرسە ياراپ قېلىپ قالسا، شۇلارنىڭ ئىچىدىن 50-ى، 60-ى ياكى بىرەر يۈزى، مەسىلەن، ئۆزىنىڭكى ماقالىسىگە سىزنىڭكى ماقالىڭىز توغرا كەلسە، قانداق قىلىدۇ؟ سىزنىڭ ماقالىڭىزنى ئىشلىتىدۇ. دېمەك، باشقىلار سىزنىڭ قىلغان ئىشىڭىزنى ئوقۇمىسا، باشقىلار سىزنىڭ قىلغان ئىشىڭىزنى ئىشلەتمىسە، ئۇندا مەسىلەن، ھېلىقىدەك ماقالە يازدىم، 50 تال يازدىم، 100 تال يازدىم، 200 تال يازدىم دەپ، ئۆزىمىز ئۆزىمىز گوللىغاندىن كېيىن ھېچ پايدىسى يوق. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، بىز كۆپىنچە ۋاقىتتا نېمە ئىشلىتىمىز؟ مەسىلەن، دەيلى، مەسىلەن، گوگول ئىشلىتىمىز ياكى پەرقلىق مۇشۇنداق ئىزدەش موتورىدىن پايدىلىنىپ ماقالە ئىزدەيمىز. دېمەك، ئاشۇ موتورلار دەرھاللا تاپالىسۇن دېگەن گەپ سىزنىڭ ماقالىڭىزنى. مەسىلەن، خەقلەر بۇنداق يېزىپ بولغۇچە سىزنىڭ ماقالىڭىز چىقسۇن. بۇنىڭ ئۈچۈن سىزنىڭكى ئاشۇ نەرسىلەرنى ناھايىتى تۇرۇپ، مەن مۇنداق يازسام، مەسىلەن، باشقىلارنىڭ دەرھال ئېسىگە كېلىدىغان بىر ماۋزۇ بولىدۇ دېگەن شەكىلدە بىر نەرسىنى ئويلاش لازىم. ئانىڭدىن كېيىن ماقالە بەك قىسقا، نېمە، ماۋزۇ بەك قىسقا بولاپ قالمىسۇن، بەك ئۇزۇن بولاپ قالمىسۇن. بايا نېمە دېدۇق؟ ئەڭ ئاز سۆز ئىشلىتىڭ، لېكىن چوقۇم پۈتۈن ماقالىڭىزنىڭكى مەزمۇنىنى ئەكس ئەتتۈرەلىسۇن دېدۇق بۇ يەردىچۇ. دېمەك، بۇ يەردىكى نېمە شۇ؟ سىز ھەرگىز سۆزنى ئاز ئىشلىتىڭ دېگەن گەپ، قىسقا قويۇڭ دېگەن گەپ ئەمەس. قىسقا قويسا، چۈنكى بەزى ماقالىنىڭ مەزمۇنىدىكى گەپلەر چىقمايدۇ ئۇنىڭدىن. شۇڭا بۇنىڭغا ناھايىتى ئويلىنىدىغان بىر نۇقتا. ئانىڭدىن كېيىن مانىڭغا ئوخشاش ھېلىقىدەك، بۇنى ھېلىقى ئەخلەت سۆز دەيمىز. ئەخلەت سۆز دېگەن گەپ چوقۇم بۇ سۆزنىڭ ئۆزىنىڭ ئۆزى ھېلىقىدەك ئىشلەتسە بولمايدىغان سۆز دېگەن گەپ ئەمەس. ئەمما لېكىن ماۋزۇ ئۈچۈن بولمايدۇ. مەسىلەن، studies on. سىز ئۇ studies on، investigation on دېگەن گەپنى ئۇ يەرگە يازمىسىڭىزمۇ، سىزنىڭكى مۇشۇ تەتقىقات ماقالە دەپ تاپشۇرغىنىڭىزنىڭ ئۆزى سىزنىڭكى ئاشۇنى بىر تەتقىق قىلىپ، ئاندىن كېيىن تاپشۇرغانلىقىڭىزنى بىلدۈرىدۇ. شۇڭا ئۇ گەپنى يەنە ئەكەپ ئاشۇ يەرگە قوشاپ يازسىڭىز بۇ يەردە، دېمەك، سۆز ئاۋۇيدۇ بىرىنچىدىن. چۈنكى سۆز ئاۋۇغانسېرى باشقىلارنىڭكى ھېلىقى كۆزىدىن ئىتتىك چۈشۈپ كېتىدۇ. مەسىلەن، سۆز قانچە ئاز، ئانىڭدىن كېيىن نېمە بولسا، مەسىلەن، ئاشۇ مۇھىم سۆزنى دەرھاللا كۆزگە كۆرۈنۈپ تۇرسا، ئانىڭدىن كېيىن خەقلەر سىزنىڭكى ماقالىڭىزنى ئېچىپ ئوقۇيدۇ دېگەن گەپ. ئانىڭدىن كېيىن سۆزلەرنى ھېلىقى تاللىغان ۋاقتىمىزدا، مەسىلەن، قايسى سۆز ئەڭ بېشىغا كېلىدۇ، قايسى سۆز ئەڭ ئاخىرسىغا كېلىدۇ. بۇنىمۇ ناھايىتى ئىنچىكىلەپ ئويلاش لازىم. مەسىلەن، سىزنىڭكى باشقىلارغا كۆرسەتمەكچى بولغان ئەڭ مۇھىم سۆزىڭىز نېمە؟ ئەڭ بېشىغا كەلسۇن. باشقىلار كۆرۈشىڭىزگە تېگىشلىك، لېكىن ئالاھىدە مۇھىم ئەمەس، چۈنكى كۆرمىسە بولمايدىغان سۆز قانداق قېلىپ قالسا، ئاخىرسىغىراق كەلسۇن. لېكىن بۇ دېگەنلىك ئەمدى بۇ ھېلىقى گرامماتىكىسى خاتا بولسۇن دېگەن گەپ ئەمەس. بۇنىڭغىمۇ دىققەت قىلىش لازىم. ئانىڭدىن كېيىن بۇ ھېلىقى ماۋزۇ چوقۇم مۇشۇ ماقالىدە ئەكس ئېتىدىغان ئەڭ ئاچقۇچلۇق سۆزلەرنىڭكى ھەممىسىنى ئۆز ئىچىگە ئالغان بولسۇن. مەسىلەن، ھېلىقىدەك، بۇ، مەسىلەن، بەزى ئەڭ مۇھىم سۆزلەر بار، مەسىلەن، مۇشۇ ماقالىدە ئىشلىتىلىدىغان. بۇ ئاچقۇچ سۆزنىڭكى ھەممىسى چوقۇم تايتىلنىڭ ئىچىدە بولسۇن دېگەن گەپ. ئانىڭدىن كېيىن چوقۇم مەنىلىك بولۇش كېرەك. يەنى نېمە بولۇپ قالمىسۇن. يەنى ھېلىقىدەك جېنېرال بولۇپ قالمىسۇن. مەسىلەن، نېمە دەيلى دېسەك، active bacteria to the body دېسەك، مەسىلەنچە. باكتېرىيەنىڭ بەدەنگە بولغان تەسىرى. قانداق تەسىرى؟ ياخشى تەسىرىمۇ، يامان تەسىرىمۇ، نېمە ئىش قىلدى، مەسىلەن؟ نېمە ئىش قىلىدۇ، نېمە تەسىرى؟ گېلىڭىزنى ئاغرىتتىمۇ ياكى نېمە قىلدىمۇ؟ ھەممە نەرسە ناھايىتى نېمە دېگەن. چۈنكى بۇ يەردە، مەسىلەن، نېمىلەرنى يېزىپ قويساق قانداق بولىدۇ دېسە، بۇ نېمە قىلدى، بۇ نېمە يازماقچى، بۇ مەقسەت دېگەن گەپ. دېمەك، ئۇ مەقسەت چىقسۇن ئۇ يەردىن. ئانىڭدىن كېيىن دېگىنىمىزدەك، قىسقا بولسۇن، ئىخچام بولسۇن. ئاشۇ سىزنىڭكى ماقالىڭىزدىكى نۇقتىلار دەل ئاشۇ ئۇچقان بولسۇن. شۇنىڭ بىلەن بىرلا ۋاقتىدا ناھايىتى نېمە بولسۇن؟ ئىنفورماتىۋ، يەنى مەزمۇنى ناھايىتى مول بولسۇن. ئانىڭدىن كېيىن چوقۇم سىزنىڭكى قىلغان نەتىجىڭىزنى ئەكس ئەتتۈرىدىغان بىر نۇقتىسى بولسۇن بۇ يەردە. مەسىلەن، نەتىجىڭىزنىڭ ئەڭ مۇھىم نۇقتىسىنى ئەكس ئەتتۈرۈپ بېرەلەيدىغان شەكىلدە بولسۇن. ئانىڭدىن كېيىن، قانداق دەيمىز دېسە، ماۋزۇ يازغان ۋاقتىمىزدا قىسقارتىلغان سۆز، خىمىيەلىك فورمۇلا ياكى بولماي قېلىپ قالسا، مەسىلەن، بەزى كەسىپلەرنىڭ ئىچىدە قىسقا قوللىنىدىغان، مەسىلەن، باشقا، مەسىلەن، كەسىپنىڭ ئۆزى كىشىلىك ئادەم بىلەن بىلىدىغان بۇ خىل شەكىلدىكى سۆزلەردىن يىراق بولسۇن. ئانىڭدىن كېيىن ئەڭ مۇھىمى، ماقالىنى ژۇرنالغا ئەۋەتىشتىن بۇرۇن قايتىمۇ قايتا، قايتىمۇ قايتا ئويلايدىغان، مەسىلەن، ۋاقتىمىزنى ئويلايدىغان يەر، چىقىدىغان يەرنى مانا دەل مۇشۇ. مەسىلەن، مەن ئالدىن دېدىمغۇ، مەسىلەن، مۇنداق يەرنى يازغان ۋاقتىمىزدا سائەتلەپ ئويلىنىپ، مانا يازسام بولار دەپ ئولتۇرغان ئورنىغا جىق ماقالە قىلىمغۇ. ما يەردىكى ۋاقتىمىزدا بىزنىڭكى ماۋزۇمىز شۇ قەدەر بىر نېمە بولسۇنكى، شۇ قەدەر بىر ھېلىقىدەك نوچى بولسۇنكى، باشقىلار بىر خىل بىزنىڭكى ماقالىمىزنى بىر خىل دەرھال كېلىپ ئوقۇيدىغان بولسۇن. بۇ شەكىلدە. ئۇنداق بولغان چاغدا مەن يەنە ئوخشاش شەكىلدە سىلەرگە بەزى ماۋزۇلارنى كۆرسىتىپ قويماقچى. مەن يەنە ئۆزۈمنىڭكى ماقالىسىدىن كۆرسەتمەكچى. چۈنكى ئۆزۈمنىڭ ماقالىسى كۆرسىتىشتىكى مۇھىم سەۋەب نېمە دېسە، مەسىلەن، مېنىڭكى ماۋزۇنىڭكى قانچىلىك تەسىرى بولغانلىقىنى سىلەرگە بىر ھېس قىلدۇرماقچى بولدۇم-دە، ئەمدى بۇ يەردە. قارايدىغان بولساڭلار، مەسىلەن، بايىقى يەنە ئاچاي مەن. ما يەردە، ماۋۇ يىل بويىچە چىققاندىن كېيىن تېخىمۇ سىلەر راھەت قىلىسىز. چۈنكى بەزى، مەسىلەن، ماقالىلەرنىڭكى نېمە ئۈچۈن سايتېيشن بولمىغان، قايسىنىڭ نېمە ئۈچۈن بولغانلىقىنى ھېس قىلالايسىلەر. مەسىلەن، 2024نى ئاتلاپ كېتەيلى، چۈنكى بۇ يېڭى بالىلار، ماقالىلەر بولغانلىقى ئۈچۈن. مەسىلەن، 2023گە قارايدىغان بولساڭلار، مانىڭكى، مىسنىڭكى، مەسىلەن، سايتېيشنسنىڭكى تۆۋەن بولۇشى، چۈنكى بۇنىڭكى ئادەتتە پاتېنت بولغانلىقى ئۈچۈن، پاتېنت. پاتېنت نورمالدا باشقىلار تەرەپتىن سايتېيشن قىلمايدۇ. بىز بايا دېدۇق بۇ گەپنى. مەسىلەن، ماقالىلەردە پەقەت باشقىلارنىڭ ماقالىسىنى جىق سايتېيشن قىلىڭ، لېكىن كىتابلارنى، ئاندىن كېيىن پاتېنت بىر نەرسىلەرنى سايتېيشن قىلماڭ دېگەن گەپلەرنى. شۇڭا بۇنى توغرا چۈشەندۇق. مەسىلەن، ھازىر قارايدىغان بولساق، ما يەردە بايا مەن ھېلىقىدەك ئالاھىدە جىق سايتېيشن بولدى دېدى. مەسىلەن، بىر يىلنىڭ ئىچىدە 29 تال سايتېيشن بولغان ماقالە قارايدىغان بولساڭلار، ما ماۋزۇنىڭكى مەن شۇ قەدەر بىر ھېس قىلغۇزغان نەرسىسى بار، مەسىلەن. باشقىلارنى دەرھاللا جەلپ قىلىپ ئەكىرىدىغان. بۇنىڭ ئۈچۈن جەلپ قىلىدىغان نەرسە نېمە دېسە، 4D پرىنتىڭ، ئەلۋەتتە، 4D پرىنتىڭغا ئائىت نۇرغۇنلىغان ماقالىلەر بار. لېكىن مۇ يەردە ئالاھىدە نوچى گەپنى مېنى قوشالىغىمەن. Body temperature responsive. مەسىلەن، گوگلغا ھازىرلا يازساڭلار، مەسىلەن، 4D printing of body temperature responsive دېسەڭلار، مېنىڭ ماقالەم چىقىدۇ، باشقا ئادەمنىڭ چىقمايدۇ. چۈنكى باشقىلار بۇنداق body temperature responsive دېگەن گەپنى ئىشلىتىپمۇ باقمىغانلىقى كەلدۇق. ھەممە يەردە ئىشلەتتىم. بۇ نېمە دېسەڭلار، مەسىلەن، ھېلىقىدەك دەرھاللا مەن بۇنى، مەسىلەن، مۇشۇنداق نېمىگە، مېدىتسىناغا ئىشلەتكىلىۋاتقان بىر نوچى ماتېرىيال دېگەننىڭ ئورنىدا، مەسىلەن، مۇشۇ بىر گېپىمنىڭ ئۆزى نۇرغۇن ئادەمنى، مەسىلەن، ۋاي، ماۋۇ مۇشۇنداق بىر ماتېرىيالغا ئېھتىياج دېگەن ئادەمنىڭكى ھەممىسى سۆرەپ كىرىدىغان بىر ماۋزۇ بولدى مۇ يەردە. مەسىلەن، body temperature responsive دېدى. دېمەكچى بولغىنىم، بۇ مېنىڭكى ياسىغان ماتېرىيالىم بەدەن تېمپېراتۇرىسىغا قارشى نېمە قىلىدۇ، مەسىلەن، بىر خىل ئۈنۈم چىقىرىدۇ، مەسىلەن، ھېلىقىدەك ئىنكاس بېرىدۇ دېگەن نەرسىنى يازغان بولدۇم. ئانىڭدىن كېيىن informative دېگەن نۇقتا بار. مەسىلەن، بۇنىڭدا ئەڭ مۇھىم ماتېرىيالنىڭ ئىسمى پولىئاكرىلىك ئاسىد. چۈنكى پولىئاكرىلىك ئاسىد دېگەننىڭ ئۆزى نۇرغۇنلىغان مۇشۇنداق بىيومېدىكال ساھەدە ئەڭ جىق قوللانغان ماتېرىياللارنىڭكى بىرسى. شۇڭا ماڭا يېزىلغاندىن كېيىن ئادەتتە بىر keyword شەكلىدە ئىشلىتىلىدىغان سۆز. ئاندىن كېيىن يەنە ئاخىرى قارايدىغان بولساق، ئىككى تال مۇھىم سۆز بار. بۇ ھەم shape memoryسى بار، ھەم self healing، يەنى ئۆزىنى ئۆزى نېمە قىلالايدۇ؟ ئۆزىنى ئۆزى ھېلىقى داۋالالايدۇ، يەنى ئۆزىنى ئۆزى، مەسىلەن، ھېلىقىدەك ساقايتالايدۇ دېگەن شەكىلدە يازدىم. ھەممىسى قارايدىغان بولساڭلار، بۇ بىر خىل نېمىگە كىرىپ كەتكەندەك ھېس قىلدىم، مېدىتسىناغا بىۋاسىتىلا. ئاندىن كېيىن hydrogels، shape memory، ئىككىسى ئەمەلىيەتتە ئىككى خىل ماتېرىيال. بىرسى hydrogels دېگەن تامامەن باشقىچە ماتېرىيال، shape memory polymer دېگەن تامامەن باشقىچە ماتېرىيال. ئىككىسى بىر ماۋزۇنىڭ ئىچىگە كەلگەندىن كېيىن بۇ يەردە ناھايىتى نېمە بولغان بولدى. ئاندىن كېيىن ئوخشاش نەرسىدىن بىرنى مىسالغا كۆرسەتسەم بولىدۇ. مۇ يەردە قارايدىغان بولساڭلار، مەسىلەن، ماۋۇ ماۋزۇ بار. مەسىلەن، surface morphology and the biomedical characteristics of electrospun cellulose nanofiber reinforced PLB-based scaffold of tissue. قارايدىغان بولساڭلار، بۇ ئەمەلىيەتتە مېنىڭكى مۇشۇ دوكتورلۇق ئوقۇش ھاياتىمدا ئەڭ نوچى قىلغان بىرسى ئىدى. بۇنىڭدىن، مەسىلەن، ئۈچ تال پاتېنت ئالغان، ئۇندىن كېيىن قالغان بەزى نەتىجىلەرنى بۇ يەردە ئېلان قىلغان. بۇ يەردىن كېتىپ قالغان مۇھىم نۇقتا نېمە دېسە، بۇ يەردە ماۋزۇ كېتىپ قالغانلىق. بۇنىڭكى باش ئاپتورسىمۇ مېنىڭكى ھېلىقىدەك دوكتور يېتەكچىم. ئۇ دېدىكى، مەن بۇنىڭدا ئۆزۈم يازىمەن، ئۇنىڭدىن كېيىن مەن باش ئاپتور بولىمەن دەپ دېدى. مەن قارشىلىق نېمە قىلمىدىم. ئانىڭدىن كېيىن دېدىكى، ئەمدى مەن، مەسىلەن، سەن ئۆزۈڭ باش ئاپتور بولاپ، مەن ئۆزۈم ئوتتۇرىغا قويغان ئىدىيە ئىدى بۇ. شۇنىڭ ئۈچۈن سەن ھېلىمۇ نەچچە تال ماقالە باش ئاپتورلاپ يازدىڭ، نەچچە تال پاتېنتنى باش ئاپتور قىلدىڭ، مەن سېنى، ماڭا بىر تال بولسىمۇ پۇرسەت بەر دېدى، بەردىم. ماۋزۇسىنى ئۆزى تاللاپتۇ، ئېلان قىلىدىغان ۋاقتىنى ئۆزى ئېلان قىلىپتۇ، مېنىڭ ئىسمىم بۇ يەردە بار. لېكىن بۇ يەردە دېمەكچى بولغان نۇقتا نېمە دېسە، قارايدىغان بولساڭلار، بۇنىڭدا نۇرغۇنلىغان مەسىلىلەر بار، مانا ماۋزۇنىڭ ئۆزىدىلا. مۇشۇ ماۋزۇنىڭ ئۆزىدىلا كېتىپ قالغان بۇ يەردە. قانداق ماۋزۇ مەسىلىسى؟ Hollow scaffold نېمە دېگەن گەپ، مەسىلەن؟ چۈنكى ئادەتتە scaffold دېگەننىڭ ئۆزىلا ھەممە يەردە، مەسىلەن، مۇنداق نېمىسى بولۇشى كېرەك. Scaffold دېگەننى بىلىسىلەر، خۇددى جازا دېگەن گەپ. ئەمما جازىنى بىلىسىلەر، مەسىلەن، ھېلىقى ئۆي سالغان ۋاقتىمىزدا ئاۋۋال جازىنى قۇرۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن جازىنىڭ ئارىلىقىغا، مەسىلەن، نېمە، مەسىلەن، بۇرۇن ھېلىقى ياغاچ ئۆي سالغان ۋاقتىمىزدا، ياغاچ ئۆينىڭكى ئاۋۋال جازىنى قۇرۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭ ئۈستىگە، مەسىلەن، نېمىنى، لايلىنى ئېتىپ ئۆي سالدۇق، شۇنداقمۇ؟ دېمەك، ئەسلىدىلا يوچۇق نەرسىنى بۇ يەردە hollow scaffold دەپ قاراپ قالدۇق. ئەمەلىيەتتە بۇنىڭ توغرىسى نېمىتى دېسە، hollow fibrous scaffold. مەيلى، fibrous دېگەن گەپنىڭ ئۆزى ئەمەلىيەتتە ئالاھىدە چوڭ نېمە كېتتى بۇ يەرگە. چۈنكى نۇرغۇن ئادەم قىزىقىدىغان بىر تېمىغا كېتتى. ئۆزىچە مۇنداق يازساق، قىسقارتىپ يازساقلا چۈشىنىدۇ دېگۈدەك. ئاندىن كېيىن نۇرغۇنلىغان قالايمىقان ھېلىقىدەك ئارتۇق گەپلەر بار بۇ يەردە. مەسىلەن، electrospun دېگۈدەك. مەسىلەن، چۈنكى بۇ يەردىكى، ئەگەر مۇشۇ يەردە nanofibrous گەپ بولسا، electrospun دېگەن گەپنى يېزىشنىڭ ھاجىتى يوق. مەسىلەن، بەزى گەپلەر ئارتۇق يېزىلغانلىق. دېمەك، بۇ يەردە مۇنداق قىلسام، ھېلىقىدەك بىر خىل، مۇنداق، مۇشۇنىڭغا ئوخشاش بىر نېمىنىڭكى ئاددىي نېمىلىرىنى، ئالاھىدىلىكلىرىنى تەتقىق قىلغان ماقالە ئىكەن دېگەن. شۇڭا كۆپ كىشىلەر تەرىپىدىن نېمە قىلماقلىق، دىققەتكە ئېرىشەلمەكلىك دېگەن گەپ. بۇ شەكىلدىكى مىساللارنى مەن ھېلىقى ئۆزۈمنىڭ ئىچىدىن كۆرسەتسەم بولىدۇ. مەسىلەن، باشقىلارنىڭكى ھېلىقى ماقالىلىرىنى كۆرسەتسەم بولىدۇ. كۆپ ۋاقىتتا قارايدىغان بولساڭلار، مەسىلەن، ماۋزۇنىڭ ھەددىدىن زىيادە ئۇزۇن، ماۋزۇنىڭ ئىچىدىكى گەپلەر ئېنىق ئەمەس. مەسىلەن، بايا دېگىنىمىزدەك مۇھىم سۆزلۈكلەر چۈشۈپ قالغان، مۇھىم بولمىغان سۆزلۈكلەر زورلاپ قېتىلغان، ئاچقۇچلۇق سۆزلەر ئەڭ بېشىغا كەلمىگەن. مەسىلەن، بۇ يەردە ئەسلى ئاچقۇچ سۆزلەر، مەسىلەن، hollow fibers دېگەن گەپ ئەڭ بېشىغا كەپ، بۇ شەكىلدە بىر قىلغان بولسىمۇ، ناھايىتى چوڭ بىر نېمە بولدى ئەمدى. ناھايىتى بىر چوڭ بىر ئايلانغۇچ بىر نەرسە ئەكىرىۋېتىدۇ. شۇڭا مۇشۇنداق ھېلىقىدەك ما نېمە قىلغان ۋاقتىمىزدا، بۇ ماۋزۇلارنى تاللىغان ۋاقتىمىزدا ئالاھىدە دىققەت قىلىپ، ھېلىقى سۆزلۈكلەرنى ناھايىتى مۇھىم سۆزلۈكلەرنى بېشىغا كېلىدىغان، خەقلەرنىڭ كاللىسىغىمۇ كەلمەيدىغان ئاشۇنداق نېمە سۆزلەرنى تېپىپ تۇرۇپ، مۇنداق ماۋزۇمىزنىڭكى نېمىسىنى ئاشۇرساق. بولۇپمۇ شۇ، مەسىلەن، ئۆزىمىزنىڭكى قىلغان ئىشنىڭكى ئەڭ، مەسىلەن، ھەل قىلمىغان بىر مەسىلە دېدۇققۇ. ئاشۇ ھەل قىلمىغان مەسىلىگە دەل كېلىدىغان سۆز ئەڭ بېشىغا كەلسە بولسا، مەسىلەنچۇ، ئۇ ئالاھىدە بىر چوڭ بىر پەرق ئەكېلىدىغان بىر ئىش كېلىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغان چاغدا بىز ھازىر بىز پۈتۈن بىر ماقالىنىڭكى ئەڭ ئاساسلىق قىسمى بولغان نېمە؟ رەسىم، جەدۋەل، ئۇنىڭدىن كېيىن نەتىجە، مۇلاھىزە، خۇلاسە، ئۇنىڭدىن كېيىن نېمە؟ Introduction، شۇنداقمۇ؟ Introduction، abstract. ئۇنىڭدىن كېيىن ئەڭ ئاخىرسى نېمە؟ بۇ ماۋزۇنى سۆزلىگەن بولدۇق. ئۇنداق بولغان چاغدا بىز مۇشۇ شەكىلدە بىر ماقالىنى كۆرۈپ باقىلى. مەن يەنىلا ئۆزۈمنىڭ ماقالىسىنىڭ بىرىنى باشتىن ئاخىر سىلەرگە، مەسىلەن، قىسقىچە مەزمۇن مۇنداق شەكىلدە يېزىپ بېرىۋالغان، مەسىلەن، قانداقراق يازساق نېمە بولىدىغانلىقى. مەن بايىقىدەك شەكىلدە قىلاي. بايا بۇنىڭ ئۈچۈن بىر ئىككى ماقالىنى سۆزلىگەن بولدۇق. مەسىلەن، ما ماقالىنى بايا ئازراق قىلغان بولغان ئۈچۈن بۇنى پۈتۈنلەي ئاياغقىچە ئاپارماي. بۇنى ئاپارساق بولىدۇ، چۈنكى مەسىلەن، رېزالت دىسكاشن قىسمىدا قانداق يازىمىز، بۇ ھەققىدە نېمە ئىش چىقىشى مۇمكىن. بولدى، مانى بىر كۆرەيلى، بايىقىنى يەنە بىر قېتىم. ئالاھىدە نېمە بولغان ماقالىلەرنىڭكى بىرسى. مەسىلەن، مۇشۇ ماقالىنى قارايدىغان بولساڭلار، ئاۋۋال، مەسىلەن، ماۋزۇنىڭ ئىچىدە ئالاھىدە مۇھىم سۆزلەر، مەسىلەن، باشقىلارنى دەرھال ئەكېلىدىغان سۆزلەرنىڭكى ھەممىسى ناھايىتى گۈزەل شەكىلدە ئورۇنلاشتۇرۇلۇق. بۇنىڭ ئىچىدىن، مەسىلەن، ماۋۇ electrospun cellulose nanofibril reinforced. بۇ يەردە سېلۇلوز دېگەن نەرسە بار. ئاندىن كېيىن PLA PBS بار. دېمەك، بۇ يەردە مەن نېمە دەۋاتىمەن دېسە، بۇ ماقالەمدە ھەم تەبىئىي ماتېرىيالنى ئىشلىتىۋاتىمەن، ھەم سۈنئىي پولىمېرلارنى ئىشلىتىش ئارقىلىق مۇشۇنداق ناھايىتى مۇرەككەپ بولغان، كومپوزىت دېگەن مۇرەككەپ دېگەن گەپ. مۇرەككەپ بولغان بىر سكەفولد. سكەفولد دېسە، مەسىلەن، بىز نورمالدا ماۋۇ بىيومېدىكال ئىنژېنېرىڭدا نېمە دەيمىز دېسە، بىر نېمە ھېسابتا. مەسىلەن، ھۈجەيرىنى بىرسى بىرسىگە باغلاپ تۇرىدىغان، خۇددى، مەسىلەن، ئاۋۇ بايا دېگىنىمىزدەك، ھېلىقى ياغاچ ئۆينى سېلىشتا، مەسىلەن، جازنى ھېسابلاپ، جازنىڭ تۆپىسىگە لاي سۈرگەنگە ئوخشاش. ماڭدىمۇ شۇ، ماۋۇ جازنىڭ رولىنى ئوينايدۇ. ئۇنىڭدىن كېيىن لاينىڭ ئوڭىدا ھۈجەيرە بار، ھۈجەيرە مۇشۇنىڭ ئىچىدە ھەرىكەت قىلىدىغان بىر قۇرۇلما. مۇشۇ قۇرۇلمىنى نېمە ئۈچۈن ياسىلىق دېسە، مەسىلەن، ۋاسكۇلار، مەسىلەن، قان تومۇر ئۈچۈن دەپ نېمە قىلدۇق. دېمەك، بۇ ماۋزۇ قىسمى مۇشۇ شەكىلدە يېزىلغان بولدى. ۋاقتى تېخى ئۇنىڭ ئۈستىگە بۇ ماۋزۇ تېخىمۇ ياخشى يازالىشىمىز مۇمكىن، چۈنكى بىز ۋاقتى تېخى يېڭى نېمىگە كىرگەن ۋاقتىمىز، شۇنداق بولسىمۇ، مېنىڭچە ناھايىتى ياخشى يېزىلغان بىر ماۋزۇ. ئانىڭدىن كېيىن ئابستراكت قىسمىدا قارايدىغان بولساق، بايىمۇ بىر قىسىم سۆزلەپ ئۆتۈپ كەتتۇق. يەنە ئوخشاش شەكىلدە قارايدىغان بولساڭلار. لېكىن بىراز پەرقلىق يېرى، مەسىلەن، چۈنكى مەن، مەسىلەن، ئانىڭدا، مەسىلەن، تېخىمۇ كۆردۈڭلار، مەسىلەن، لەڭدىشىدىلا ھېلىقىدەك ھەممە ئادەم چۈشىنەلەيدىغان بىر جۈملە يازغان بولسام، ماڭدىمۇ، لېكىن باكگراۇند يېزىقلىق ئوخشاشلا. بەزىلەر قانداق قىلىدۇ؟ باكگراۇند يازمايلا كىرىپ كېتىدۇ. مۇنداق نەرسىگە ئىش يوق دەپچۇ. باكگراۇند يېزىقلىق، لېكىن دەرھال چۈشىنىدىغان جۈملە ئەمەس، لېكىن. شۇنداق بولسىمۇ، بۇ، مەسىلەن، ھېلىقىدەك مۇشۇ كەسىپنىڭ ئىچىدىكى ئادەملەرگە چۈشىنىدىغان بىر نېمە يېزىپ بولغاندىن كېيىن، مەسىلەن، توپىكنىڭ ئىچىگە كىرىپ بولغاندىن كېيىن، ئانىڭدىن كېيىن مەن بۇ يەردە بىر نېمە يېزىلدۇق، شۇنداقمۇ؟ بايا ئىنتروداكشن قىسمى سۆزلىدۇق، مەسىلەن، پروبلېم ستېيتمېنت. مەسىلەن، خاس تەبىئىي ماتېرىيال ياكى سۈنئىي ماتېرىيال ئىشلەتكەن بولغاندا ئىككىسىنى بىرلەشتۈرۈپ ئىشلەتسەك تېخىمۇ ياخشى بولىدۇ، دەپ يېزىپ بولغاندىن كېيىن، دېمەك، مۇشۇنداق بىر نېمە بار دەپ، ئۇنىڭدىن كېيىن بىز بۇ بۇنىڭكى نېمىلىرىنى يازغان بولدۇق. مەسىلەن، قانداق قىلدۇق بۇ شەكىلنى. ئاندىن كېيىن نەتىجىسىنى ناھايىتى قىسقا، ھېلىقى قىسقارتىپ يازغان بولدۇق. ئاندىن كېيىن بۇ يەردە ئەڭ مۇھىم يازغان نەرسىمىزنىڭ نېمە دېسە، بۇنىڭدىكى بۇ ماقالىنىڭ ئىچىدىكى ئەڭ مۇھىم گەپ نېمە دېسە، ئادەتتە، چوقۇم بېرىشنىڭكى ھەر زامان ئەڭ ياخشىسى دېسە، بۇ باشقا كەسىپلەردىن پەرقلىق ھالدا، مەسىلەن، بۇ ماتېرىيال كەسپىدە بىر نەرسىنىڭ ئەڭ ياخشىسى شۇنىڭغا دەل كەلگىنى. بۇ نېمە دېگەن گەپ دېسە، يىڭنە يىڭنە بولسۇن، پىچاق پىچاق بولسۇن. يىڭنە، مەسىلەن، بىر نەرسە، مەن يىڭنە ياسىدىم دېسە، ئۇ يىڭنىنى ئالغانچە ئاپىرىپ، مەن كەپ، سەي توغراپ بېقىپ، بۇنىڭ سەي توغرىغىلى بولمايدىكەن دەپ، ئۇنى قايتۇرۇۋەتسە، ئۇ ئەمەلىيەتتە ھەققىنى بەرمىگەن بولىدۇ. چۈنكى يىڭنىنىڭكى رولى نېمە؟ يىڭنىنىڭ رولى كىيىم تىكىش، پىچاقنىڭ رولى سەي توغراش. دېمەك، ماتېرىيال كەسپىنىڭ نوچىرى نېمە دېسە، ماتېرىيال كەسپىدە بىز نېمىنى نېمىگە ئىشلىتىدىغانلىقىمىزنى ئايدىڭلاشتۇرىمىز بۇ يەردە. دېمەك، ما يەردە بۇنىڭكى ئەڭ ياخشى يېرى نېمە دېسە، مەن بۇ ماتېرىيالىمنى شۇنداق بىر شەكىلدە يۇغۇردۇمكى، ئەڭ ئاخىرسىدا بۇنىڭكى پۈتۈن، مەسىلەن، ھېلىقىدەك ئالاھىدىلىكلىرى دەل مەن ياسىماقچى بولغان قان تومۇرنىڭكى ئالاھىدىلىكىگە دەل كەلدى، ئۇدۇل كەلدى. بۇ شەكىلدە بىر نەرسىنى يازغان بولدۇم. شۇنىڭ ئۈچۈن بۇ ناھايىتى مۇشۇ ساھە ئۈچۈن مۇھىم بىر ماتېرىيال بولۇشى مۇمكىن دېگەن شەكىلدە قىلغان بولدۇق. مەسىلەن، ئابستراكت قىسمىدا. ئىنتروداكشن قىسمىنى بايا تونۇشتۇرغان بولدۇم. ماتېرىيال مېتود قىسمىنى ئالدىنقى سائەت ئۆگەتكەن قارىساڭلار، مەسىلەن، پۈتۈن ماتېرىياللارنى، مەسىلەن، ماتېرىيال قىسمىدا پۈتۈن ماتېرىياللارنىڭكى مۇھىم ئالاھىدىلىكى، نەدىن ئالغانلىقىمىز، ئانىڭدىن كېيىن بۇنىڭكى ساپلىقى، ئۇ بۇ ھەممە نەرسىنى ناھايىتى تەپسىلىي يېزىپ، مەسىلەن، ئۇ مۇنداق يەردىن ئېلىنغانداق نەرسىنى پۈتۈن يازغان بولدۇق. ئانىڭدىن كېيىن بۇنىڭكى مېتود قىسمى، مەسىلەن، ما مېتود قىسمىنىڭكى پۈتۈن ئۇچۇرلىرىنى تەپسىلىي يازغان بولدۇق. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، كاراتېرىزېيشن ئالدىنقى قېتىم دېدىم شۇنداق. بەزى نەرسىلەر، مەسىلەن، ھەممە ئادەم قىلىۋاتقان ئىشلار. ئۇنىڭكى نۇرغۇن ۋاقتىدا قىسقا-قىسقا. بىر جۈملە، ئىككى جۈملە. مەسىلەن، يېپىشقاقلىقىنى، مەسىلەن، بىر ئىككى جۈملىدە، ئانىڭدىن كېيىن رەسىمنى قانچە جۈملە، ئىككى جۈملىدە، بۇ نەرسىلەرنىڭ ھەممىسىنى، مەسىلەن، ماۋۇ خىمىيىلىك تۈزۈلۈشىنى ئىككى جۈملىدە، بۇ نەرسىلەرنىڭ ھەممىسىنى ئىككى جۈملىدە يازغان بولدۇم. مەسىلەن، ماۋۇ بىزە پەرقلىق مۇشۇ بولغانلىقى ئۈچۈن بۇنى ناھايىتى تەپسىلىي يازغان بولدۇق، مەسىلەن. ماۋۇلارنى، مانىڭدىن بىزە پەرق بولغانلىقى ئۈچۈن بۇنى ناھايىتى تەپسىلىي يازغان بولدۇق، ماۋۇ قىسمىنى بۇ شەكىلدە. دېمەك، ئالدىنقى قېتىم دېگەندەك، مەسىلەن، ھەممە ئادەم ئىشلىتىدىغان نەرسىلەر بولۇپ قېلىپ قالسا، بىزمۇ ئوخشاش شەكىلدە ئىشلەتكەن بولساق، بىر يا ئىككى جۈملىدە پۈتىدۇ. ئۆزىمىز يېڭى بىر نەرسە قىلغان بولساق، بۇنى تەپسىلىي يازىمىز. مەسىلەن، مانا ئېنزىم قىسمى ناھايىتى تەپسىلىي يېزىلغان. مەسىلەن، ئۇنىڭدىن كېيىن نېمە قىسمى، ھۈجەيرە كۆچۈرۈش قىسمى ناھايىتى تەپسىلىي يېزىلغان. بۇ شەكىلدە يېزىلىپ بولغاندىن كېيىن، مەسىلەن، مانا نەتىجە قىسمىنى ئالدىنقى قېتىم سۆزلىدۇق، شۇنداقمۇ؟ بۇنىڭغا مىسال ئەپ بولالمىغانتۇق. شۇنىڭ بىلەن ھازىر قارايدىغان بولساق، مەسىلەن، مېنىڭكى مانا بېشىدىن تارتىپ ئاياغقىچە قارايدىغان بولساڭلار، مۇشۇ نەرسە ناھايىتى بىر ھېلىقىدەك نېمە قىلغىلى مەن. مەسىلەن، مانا بۇ ماقالىنىڭكى مۇھىم ياخشى يېرى. ھېلىقى بىزنىڭكى ئەسلى نېمىدىن كەتمەكلىك. دەسلەپتىلا مەن نېمە دەۋاتىمەن دېسە، مەن بۇنى مۇشۇنداق ھېلىقى قان تومۇر قىلىپ ئىشلەتكىلى تۇتقان بىر ھېلىقىدەك جازا ياسايمەن دېدىم. شۇنداق ئاشۇ جازىغا چۈشىدىغان، چوقۇم بۇنىڭكى مەيلى شەكلى ئالاھىدىلىكى بولسۇن، مەيلى مىكروسكوپنىڭ ئاستىدىكى ئالاھىدىلىكى بولسۇن، ئانىڭدىن كېيىن بۇنىڭكى چىدامچانلىقى بولسۇن. مەسىلەن، چىدامچانلىق دېسە، قاتتىق بولسۇن بولمايدۇ، ھەددىدىن زىيادە يۇمشاق بولسا بولمايدۇ. ھەممە نەرسىلىرىنى مەن ئاشۇ نېمىگە نۇقتام كۆزەم ئاشۇ نېمىدە. مەسىلەن، مەن ماتېرىيالنى مەيەردە ياساۋاتىمەن، نۇقتام، مەسىلەن، ئەمەلىي قان تومۇردا. جۈملىنىڭ بېشىدا مۇشۇ شەكىلدە باشلاۋالغان، مەسىلەن. نېمە دېسە، بۇنىڭكى، مەسىلەن، مورفولوگىيە قىسمى، يەنى مۇشۇنداق ماۋۇلىقىدەك مىكرو سترۇكتۇر دەيمىز. بۇ قىسمى مۇشۇنىڭغا مۇنداق كىرىش كېرەك دەپ، بېشىدا شۇنداق شەكىلدە باشلاپ، بۇنىڭدىن كېيىن بۇنىڭ نەتىجىلىرىنى قىلىپ، مۇنداق، مۇنداق قىلسام، مۇنداق، مۇنداق قىلسام بولدى دەپ، ئەڭ ئاخىرىدا مەن دىققەت قىلىدىغان بولساڭلار، مەن مانداق شەكىلدە تەڭشىسەم بۇ نەرسىنى، مەسىلەن، ماۋۇ پولىمېرنىڭكى زىچلىقىنى، مەسىلەن، ئىككىسىنى، مەسىلەن، يۇغۇرغان ۋاقتىمىزدا، مەسىلەن، بىر ئىستاكان ئۇنغا بىر قوشۇق تۇز قۇيسام، تەمى دەل تەڭشەلدى. بۇ دەل بىزنىڭ دەل كېلىدىغان يېرى دەپ، مانا نەرسىنى ئەسكەرتكىلى يەردە قارايدىغان بولساڭلار. مۇشۇ 500 نانومېتىرنىڭ ئاستىدا بولۇشى لازىمتى، مېنىڭكى دەل 500 نانومېتىرنىڭ ئاستىغا كەلدى. دېگەن شەكىلدە مەيەردە بۇ شەكىلدە ئاياغلاشتۇرغان بولدۇم. ئاندىن كېيىن مۇنى مەسىلەن، مەيەردە قارايدىغان بولساڭلار، بۇ دەل مېنىڭكى مۇشۇ نېمىنىڭ ئۆزىگە، مەسىلەن، مۇشۇ ئادەم بەدىنىنىڭ ئۆزىدە بار قان تومۇرىنىڭ ئۆزىدىكى فايبر، مەسىلەن، فايبر، يىپسىمان شەكىلگە چوڭ كىچىكلىكى دەل كەلدى دېگەن نۇقتا بىلەن تۈگىگەن بولدى. ئاندىن كېيىن باشقا نەتىجىلەرمۇ شۇ شەكىلدە داۋاملىشىدىغانلىقىغا قارايدىغان بولساڭلار. مەسىلەن، مەيەردە مەن خىمىيىلىك ئالاھىدىلىكىنى سۆزلىگەن بولدۇم. خىمىيىلىك ئالاھىدىلىكىنى سۆزلىگەن ۋاقتىمدىمۇ، بۇلارنىڭكى، مەسىلەن، بىسى-بىسى بىلەن بولغان ھېلىقى خىمىيىلىك، مەسىلەن، مۇناسىۋەتلىرىمۇ دەل بىزنىڭكى مۇشۇ بەدەننىڭكى ئىچىدىكى خىمىيىلىك مۇناسىۋەتلەرگە ناھايىتى دەل كېلىدۇ. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، ماۋۇ چىدامچانلىققا كەلگەن ۋاقتىدا، مەسىلەن، بەك قاتتىقمۇ بولاپ كەتمىسۇن، چۈرۈك، قاتتىق چۈرۈك. ئانىڭدىن كېيىن، بەك يۇمشاقمۇ بولاپ كەتمىسۇن دەپ نېمە قىلدىم. شۇنداق قانداق قىلدىم دېسەم، مېنىڭكى ئىككى تال ماتېرىيالىم بار قولۇمدا. بىر ماتېرىيال ناھايىتى قاتتىق چۈرۈك، يەنە بىرسى ناھايىتى يۇمشاق، ئەمما لېكىن ئاشۇ نېمىدەك ئەمدى، پوپۇتانغا ئوخشاش. دېمەك، بۇ ئىككى ماتېرىيالنىڭكى ئارىلىقىنى مۇنداق شەكىلدە تەڭشىگەندىن كېيىن، بۇ مۇشۇ مېنىڭكى بەدەندىكى قان تومۇرنىڭكى ھەم قاتتىقمۇ ئەمەس، ھەم يۇمشاقمۇ ئەمەس ھالىتىگە ئەكەلدىم دېگەن شەكىلدە بىر نەرسە يازغان بولدۇم بۇ يەردە. ئوخشاش شەكىلدە قارايدىغان بولساڭلار، بۇ داۋامى بۇ شەكىلدە قىلغان بولدۇق. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، قاتتىقلىقىنى يازغان بولدۇق. مەسىلەن، قاتتىقلىقى نېمە ئۈچۈن مۇھىم دېسە، مەسىلەن، ھېلىقى، چۈنكى بۇ ھېلىقى ئادەم بەدىنىنىڭكى قان تومۇرى ناھايىتى مۇھىم يا. مەسىلەن، توختىماي قان دېگەن ۋاققىدە ئېقىپ، ۋاققىدە يېنىپ، ۋاققىدە ئېقىپ، ۋاققىدە يېنىدىغان. دېمەك، ئەگەر بەك، مەسىلەن، قاتتىقلىقى مۇۋاپىق بولماي قېلىپ قالسا، تېشىلىپ كېتىدۇ، مەسىلەن، ياسىغان نەرسە. شۇنىڭ ئۈچۈن بۇنىڭكى قاتتىقلىقىنى ئۆلچەپ، مەسىلەن، مۇنداق قاتتىقلىقتا بولۇشى كېرەك، ئادەم بەدىنىنىڭ قان تومۇرى، مېنىڭ ماتېرىيالىمنى شۇ يەرگە ئەكەلدىم دېگەن شەكىلدە بۇنى چىقارغان بولدۇم. بۇ شەكىلدە. ئانىڭدىن كېيىن بەدەندە، مەسىلەن، كۆپلىگەن ئېنزىملار بار. بۇ ئېنزىملارنىڭكى رولى، مەسىلەن، مېنىڭ شۇ، مەسىلەن، بۇ ئېنزىملار بىلەن ئۇچراشقان ۋاقتىدا مېنىڭ ماتېرىيالىم مۇنداق، مۇنداق تەسىر كۆرسىتىدۇ. بۇمۇ ناھايىتى ئۇيغۇن دېگەن شەكىلدە قارايدىغان بولساڭلار، ھەممە قىسمى ئاشۇ بىزنىڭكى ئەڭ ئەسلىدىكى ئوق نۇقتىغا قايتىدىغلىق. بۇ يەردە، مەسىلەن، نېمىنى سۆزلىگەن بولدۇق؟ بۇ surface property، يەنى يۈزى، يۈزنىڭ ئالاھىدىلىكى. مەسىلەن، يۈزنىڭ ئالاھىدىلىكىدە، مەسىلەن، سۇنى ھەددىدىن زىيادە جىقمۇ سۈمۈرمەيدىغان، لېكىن سۇنى ھەددىدىن زىيادە سىرتقا چىقىرىۋەتمەيدىغان ئالاھىدىلىكى. بۇنىمۇ ناھايىتى گۈزەل شەكىلدە مۇشۇ گرادۇسنىڭ ئىچىدە بولسا ئەڭ نوچى بولاتتى. دېمەك، مېنىڭ ماتېرىيالىمنى مۇشۇنداق تەڭشەش ئارقىلىق دەل مۇشۇ گرادۇسقا ئەكەلدىم، مەسىلەن، دېگەن نەرسىنى قىلغان بولغان بولدۇق. شۇ شەكىلدە داۋاملىشىدۇ. ئەڭ ئاخىرسىدا، مەسىلەن، ھۈجەيرە كۆچۈرگەندىن كېيىن قانداق بولدى، بۇ قىسمىنى يازغان بولدۇق. بۇ شەكىلدە ماقالىمىزنىڭكى پۈتۈن مەقسەتنىڭ باشتىن ئاخىر مەن ھەر زامان، مەسىلەن، بىر مەۋزۇ، مەسىلەن، بىر نەتىجە يازغان چېغىمدا، بۇ نەتىجەم زاتەن مېنىڭكى ئاشۇ ئەسلىدىكى مەقسىتىمگە ئەپۇرۇۋاتامدۇ، ئەپۇرۇۋاتمامدۇ؟ ئۇ نەرسىنى ھەر دائىم ئەسكەرتتىم. ئەسكەرتكەن ۋاقتىم چوقۇم مۇنداق بولۇشى كېرەك، مۇنداق بولۇشى كېرەك دېگەن يېزىۋەرمەستىن، ھە، مەن مۇنداق نەتىجىگە ئېرىشكەنتىم، بۇ نەتىجەم مۇنداق يەرگە كەلدى، بۇ نەتىجەم مۇنداق يەرگە كەلدى. بۇ شەكىلدە داۋام قىلىپ، بۇ ماقالە ئەڭ ئاخىرسىدا بۇ شەكىلدە پۈتكەن بولدى. ئەڭ ئاخىرسىدا، مەسىلەن، كونكلۇژن قىسمىغا، مەسىلەن، خۇلاسە قىسمىغا قارايدىغان بولساڭلار، مەن مۇشۇنداق، مۇشۇنداق قىلىپ، مەن ما شەكىلدە ئەكەلسەم، نېمىنىڭكى، نېمىنىڭكى، فايبر ياكى يىپنىڭكى قېلىنلىقى مانچىلىك، مېخانىكىلىق كۈچى، مەسىلەن، نېمە ھەم ئالاھىدىلىكلىرى بىزنىڭكى ئەسلى بەدەندە بار قان تومۇرىنىڭكى شەكلىگە ئەكەلدۇق دېگەن شەكىلدە ماقالە بۇ شەكىلدە پۈتكەن بولدى. ئوخشاش شەكىلدە يەنە بىر تال مىسال ئېلىپ بېرىشىم مۇمكىن. مەسىلەن، ما مىسالنى ئاچايلى. مەسىلەن، بايىقى مىسالدا بىز قان تومۇرغا ئىشلەتكىلى بولىدىغان ماتېرىيالنى قانداق ياسايمىز دېگەن شەكىلگە كەلگەن بولساق، ماندا مەسىلەن، سۆڭەك مەسىلەن. تامامەن ئەكسى شۇنداق. بىرسى قاتتىق ئەمەس، يۇمشاق ئەمەس بىر نەرسە بولغان بولسا، بىرسى تامامەن قاتتىق. ئەمدى بۇنىڭكى تەلەپلىرى تامامەن پەرقلىق شۇنداق. بۇ تەلەپلەرگە قانداق ئەكېلىمىز؟ بۇ ماقالە شۇ شەكىلدە نېمە قىلىدۇ؟ داۋاملىشىدۇ. بۇنىڭ مەسىلىنى قارايدىغان بولساڭلار، ناھايىتى جىق سايتېيشن بولغان ماقالىنىڭكى بىرسى ھەم بەك تەسىر بولغان. قارايدىغان بولساڭلار، بۇنىڭكى ماۋزۇسىمۇ ئالاھىدە نوچى. ھەم قىسقا، قارايدىغان بولساڭ، نەچچە سان سۆز دېسەڭلار، بىر، ئىككى، ئۈچ، تۆت، بەش، ئالتە، يەتتە، سەككىز، توققۇز، 10. جەمئىي 10 سۆزدىن تۈزۈلگەن، لېكىن ناھايىتى كۈچلۈك بىر ماۋزۇ. نېمە دېسە، ئادەتتە بۇ مېنىڭكى نېمە جەريانىدا بەلكىم بۇنى بۇرۇن ئاڭلىغانمىسىز، لېكىن دەرس جەريانىدا ھېس قىلدىڭلار. بىز، مەسىلەن، ئامال، مەسىلەن، بەدەنگە چۈشىدىغان بىر ماتېرىيال لايىھەلەۋاتىمىزغۇ. مانا دەيدۇ، مەسىلەن، بۇ ماتېرىيالنى لايىھەلەپ قويۇش ئەمەس، بىۋاسىتە بەدەنگە ئۈستىگە قويۇش، مەسىلەن. بىۋاسىتە، مەسىلەن، ھازىر سۆڭەكنى، مەسىلەن، سۆڭەك يوق، مەسىلەن، سۆڭەك چىقىپ، مەسىلەن، سۆڭەك دەس كام بولغان يەرگە بىۋاسىتە بىزنىڭ ماتېرىيالىمىزنى ئاشۇ يەرگە كەپشەرلەپ، تاراق-تۇرۇق، تاراق-تۇرۇق، تاراق-تۇرۇق ئۇرۇۋېتىمىز، يەملىۋېتىمىز. ئۇ ئاشۇ يەردە سۆڭەكنىڭ رولىنى ئوينايدۇ. بۇنىڭ مەنىسى شۇ ھېسابتا، ئىن سىتۇ دېگەننىڭكى. بىۋاسىتە نېمىنى، ماتېرىيالنى ئاشۇ يەرگە بىۋاسىتە ئۇرۇش ھەققىدىكى نېمە. ئانىڭدىن كېيىن ماۋزۇ ھەققىدە سۆزلىدىم. بۇ ماۋزۇنى نېمىشقا ئەمدى، چۈنكى قارىسا، خاس ھېلىقىدەك ئۆزىنىڭكىنى سۆزلەۋاتىدۇ دېگەن شەكىلدە قالمىسۇن دېدىم. چۈنكى مەن ماۋزۇنى مەن يازمىغان ماۋزۇ. لېكىن قارايدىغان بولساڭلار، دەل مەن سۆزلىگەن نەرسە شۇ. مەسىلەن، بۇ ناھايىتى چوڭ، بۇنىڭكى، مەسىلەن، يازغانلارنىڭ ئۆزى، مەسىلەن، بۇ، مەسىلەن، ئابستراكت قىسمى يازغانلارنىڭكى ناھايىتى چوڭ ژۇرناللاردا ماقالە ئېلان قىلىنغان، 20 نەچچە مىڭدىن ئارتۇق سايتېيشنسى بولغان، تېخى بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئىچىدىن، مەسىلەن، 10 مىڭغا چىققانلارنى ئالدىقتىن يوق دېدىم، مەسىلەن. بەلكىم باردۇر، لېكىن مەن بىلمەيمەن ھېسابتا. ئاشۇنداق چوڭ ئالىملارنىڭ يازغان نەرسىسى قارايدىغان بولساڭلار، مېنىڭ دېگەن نەرسەم دەل شۇ، مەسىلەن. مەسىلەن، بىرىنچى جۈملە ھەممە ئادەم چۈشىنەلەيدىغان بىر جۈملە. بۇ نېمە؟ بۇ سۆڭەكنىڭكى كامچىلىقى نېمە سەۋەبتىن كەپ چىقىدۇ؟ مەسىلەن، زەخىملىنىشتىن كەپ چىقىدۇ. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، ماۋۇ ھېلىقى راك كېسىلى جەريانىدا سۆڭەك راكى بولۇپ قالسا، ئاشۇ يەرنى كېسىۋېتىشتىن كەپ چىقىدۇ. ئانىڭدىن كېيىن بۇ بەك چوڭ بولۇپ كەتسە، بۇنى ئۆز-ئۆزىنى نېمە قىلالمايدۇ، ئۆز-ئۆزىنى ھېلىقىدەك جايىغا ئەكېلەلمەيدۇ ياكى ئۆسۈپ جايىغا كېلەلمەيدۇ دېگەن جۈملە. ھەممە ئادەم چۈشىنەلەيدىغان جۈملە. ئانىڭدىن كېيىن ئىككىنچى جۈملە بىزدە ھېلىقىدەك كەسپىي جۈملە. مەسىلەن، بۇنى قىلىش ئۈچۈن مۇندا، مۇندا ئۇسۇللار بار. مەسىلەن، ئوتو، ئېكستېرنو، ئاللو دېگەنلەر، مەسىلەن، بىمارنىڭ ئۆزىدىن ئۆزىنى كۆچۈرۈش، پەرقلىق بىمارلارنى كۆچۈرۈش، ھايۋاننى كۆچۈرۈش دېگەنگە ئوخشاش گەپلەر ئەمدى. بۇلار نېمە ئەمەس، نېمە دېسە، بۇ مەسىلىنى پۈتۈنلەي ھەل قىلالمايدۇ دېگەن نەرسە. ئاندىن كېيىن قارايدىغان بولساڭلار، for the first time، بىز تۇنجى قېتىم بۇ يەردە، مەسىلەن، قول ئارقىلىق ئېرىيدىغان، بىۋاسىتە بەدەنگە ئۇرغۇلىدىغان بىر نەرسىنى ياسىدۇق. ناھايىتى بىر نوچى گەپتە، مەسىلەن، for the first time. بۇ ماتېرىيالنى بىۋاسىتە بەدەنگە ئۇرغۇلىدۇ. ئانىڭدىن كېيىن بۇنىڭ ئاساسلىق ماتېرىيال مەھسۇلات قىسمى. يەنى بۇ ماتېرىياللارنىڭ ئىچىدە تۆۋەن نۇقتىدا ئېرىيدىغان پولىمېر بار. ئاندىن كېيىن باكتېرىيەگە قارشى تۇرالايدىغان ماتېرىيال بار. ئاندىن كېيىن سۆڭەك ماددىسى بار. مەسىلەن، سۆڭەك ماددىسى بولمىسا، ئۇ يەردە سۆڭەك ھاسىل قىلالمايدۇ، شۇنداقمۇ؟ بۇ نەرسىنى قىلغاندىن كېيىن بىز بۇنى نەتىجە قىسمىنى يېزىقلىق ناھايىتى قىسقا شەكىلدە. بۇنى ئىشلەتكەندىن كېيىن بۇ نېمىسى، تېمپېراتۇرا تۆۋەن بولغانلىقى سەۋەبتىن ئۇ يەرنى، مەسىلەن، كۆيدۈرۈۋەتمەيدۇ. ئاندىن كېيىن ئۆزى ئاشۇ يەردە سۆڭەك بولالايدۇ، مەسىلەن، نېمىنى قىلغان بولساق، مەسىلەن، غول ھۈجەيرىنى قوللانغاندىن كېيىنلا بۇ شەكىلدە بولىدۇ دېگەن نەرسىنى يازغان بولدۇق. ئاندىن كېيىن ئەڭ ئاخىرسىدا بۇنى بىز، مەسىلەن، چاشقان تەجرىبىلەر ئارقىلىق ئىشلەش ئارقىلىق بۇنىڭكى ناھايىتى، سوئال بارمۇ؟ تامام. ناھايىتى بىر چوڭ تەسىرى بارلىقىنى يىغىنچاقلىغان بولدۇق. قارايدىغان بولساڭلار، مانىڭكى سۆز سانى مېنىڭ بايا يازغىنىمدىنمۇ ئاز. ئەمما لېكىن مەن دېگەن پۈتۈن نۇقتىلارنى يىغىنچاقلىساڭلار، ھەممە ئادەم چۈشىنەلەيدىغان جۈملە بار، كەسپىيگە چۈشىنىدىغان جۈملە بار، پروبلېم ستېيتمېنت بار، ئوبجېكتىپ بار، مەسىلەن. ھېلىقى مەقسەت بار، ھەممە نەرسە بار. ئانىڭدىن كېيىن ئىنتروداكشن قىسمىغا قارايدىغان بولساڭلار، مەسىلەن، مانا رەسىم بار، مەسىلەن، بۇنى كۆپ نېمە قىلساڭلار، ناھايىتى رەسىمگە قاراپ، لېكىن پۈتۈن نۇقتىدىن چىقمىدى، مەسىلەنچۇ. نېمە ئىش قىلىۋاتقانلىقىمىز، قانداق قىلىۋاتقانلىقىمىز. ئاندىن كېيىن introduction قىسمىغا قارايدىغان بولساق، بېشىدىلا ناھايىتى مۇھىم گەپلەر بار، مەسىلەنچۇ. مەسىلەن، چوڭلۇقى 2.5 سانتىمېتىردىن چوڭ، مۇندا بۇ ھېلىقىدەك 2.5 سانتىمېتىر كۋادرات، يەنى ھېلىقى 2.5 كۋادرات سانتىمېتىر چوڭلۇقتىن چوڭلاپ قېلىپ قالسا، بۇنى داۋالىماق ئانچە ئاسان ئەمەس. ئاندىن كېيىن دەپ، مۇ يەردە ناھايىتى مۇھىم گەپلەر بار، مەسىلەن، دۇنيادا 6 مىليوندىن ئارتۇق، مەسىلەن، مۇشۇنداق نېمە بار، مەسىلەن، مۇشۇنداق سۆڭەك، سۆڭەك نېمە قىلىپ كەتكەن، مانا، سۆڭەك سىنىپ كەتكەن ئەھۋاللار، بۇنىڭدا 5-10 پىرسەنتى قەتئىي ساقىيالمايدۇ، دەپ، بۇ نەرسىلەر، مەسىلەن، سانلىق مەلۇماتلار بار. قارايدىغان بولساڭلار، مۇ يەردە ھەر يىلى ئاز دېگەندە 1 مىليون تال بىمار ئامېرىكىدا نېمە قىلىدۇ دېسە، مۇشۇنداق سۆڭەك ئالماشتۇرۇش ئوپېراتسىيەسى قىلىدۇ دەۋاتىدۇ. بۇنداق نەرسىلەر، مەسىلەنچۇ. مۇشۇنىڭ ئۈچۈن سانلىق مەلۇماتلار كېيىن ئالاھىدە جەلپ قىلىدىغان گەپلەر مۇشۇ يەردىن باشلىنىدۇ. ئاندىن كېيىن قارايدىغان بولساڭلار، بۇ يەردە problem statement باشلىنىدۇ. قانداق دېسەڭلار، مەسىلەن، باشقا بۇرۇن قىلغانلارنىڭكى ئۇسۇللىرى قوللىنىدۇ، مەسىلەن، مۇنداق، مۇنداق ئۇسۇللار بارتتى، مەسىلەن، بۇ سۆڭەك ئالماشتۇرۇشتا. لېكىن بۇنىڭ مۇنداق، مۇنداق يېتەرسىزلىكلىرى بار. ئانىڭدىن كېيىن ماۋۇ نېمە بار، مەسىلەن، بىز ھازىر ئەڭ يېقىندا دەۋاتىمىزغۇ، مەسىلەن، ئەڭ يېقىندا، مەسىلەن، مۇشۇ regenerative دېگىنى، مەسىلەن، شۇ بىزنىڭكى ئاساسلىق كەسىپنىڭكى نەرسىلىرى بۇ. بۇ ناھايىتى مۇھىم تەسىر قوزغىغان بولسىمۇ، چۈنكى مانا يېقىندىكى نەرسىلەر، بۇنى قوشۇپ بەرگىلىك. لېكىن، مەسىلەن، بىز كۆپىنچە بۇ ماتېرىياللارنى سىرتتا ياساپ، ئۇنىڭ ئۈستىگە بەدەن ئىچىگە قويساق، يەنە بۇنى چاپلاشقا توغرا كېلىدۇ. بۇ چاپلاش ئۈچۈن يەنە ئالاھىدە ماتېرىيال قويۇش، ئۇ ماتېرىيالنىڭكى نېمىسىنى تەڭشىمىسەك بولمايدۇ دېگەن نۇرغۇن نەرسىلەر چىقىدۇ. مۇشۇ شەكىلدە قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ مەسىلە چىقتى. دېمەك، مۇنداق بىر شەكىلدە قىلساق دەپ، بۇ مەسىلىنى چىقىرغىلىق. ئاندىن كېيىن بۇ مەسىلىنىڭكى، مەسىلەن، ئەڭ ئاخىرسىدا مۇشۇ نېمە چىقىرغىلىق، دېمەك، يوچۇق. مەسىلەن، بۇ يەردە بىر نەچچە مۇشۇ خىل شەكىلدىكى، مەسىلەن، ما بىزنىڭ دەۋاتقان بىۋاسىتە كۆچۈرۈشكە ئائىت تەجرىبە بولسىمۇ، لېكىن بۇنى بۇ سۆڭەككە ئىشلىتىپ باقمىدى، پەقەت ھۈجەيرىگە ئىشلىتىپ باقتى دېمەك. ئاشۇ نېمە چىقىرىلدى، ماۋۇ نۇقتا يوچۇق. ئاندىن كېيىن يوچۇق چىققاندىن كېيىنلا، بۇنىڭكى، مەسىلەن، بىزنىڭكى بۇ قىلغان ئىشىمىزنىڭكى ئاساسلىق مەقسىتى بارغۇ. بۇنىڭ ئۈچۈن مۇنداق، مۇنداق ماتېرىيال قوللاندۇق، بۇنىڭ مۇنداق، مۇنداق تەجرىبىنى ئىشلىدۇق. بۇ ئارقىلىق بۇنىڭكى ناھايىتى مۇھىم بولغان نېمىگە، مەسىلەن، مۇشۇ مېدىتسىنادا چوڭ ئىلگىرىلەشكە ئەكېلىدىغانلىقى ھەققىدە سۆزلىگەن بولدۇق. ئاندىن كېيىن ماۋۇ تەجرىبە قىسمى ئوخشاش شەكىلدە قارايدىغان بولساڭلار، پۈتۈن ماتېرىياللارنىڭكى ئىسمى، ئۇنىڭدىن كېيىن بۇنىڭ نەدىن ئېلىنغانلىقى، قانداق ئىشلەتكەنلىكىمىز پۈتۈن ئۇچۇرلىرى بار. ئانىڭدىن كېيىن قانداق، قانداق ماتېرىياللارنىڭكى قوللانغانلىقىمىز، پىرسەنتىنى قانداق ئىشلەتكەنلىكىمىز. يەنە ئوخشاش شەكىلدە، مەسىلەن، باي سۆزلۈك شۇنداقمۇ؟ بەزى ھەممە ئادەم قوللانغان ئۇسۇللار قېلىپ قالسا، بۇنى قىسقا يازىمىز. مەسىلەن، بەزىسى بىر جۈملە، ئىككى جۈملە، بەزىسىنى ئۇزۇن يازىمىز. چوقۇم ئەھۋال قارايمىز ئەمدى بۇنىڭكى. ئەگەر ھېچكىم قىلىپ باقمىغان يېڭى ئىش بولسا، چوقۇم بۇنى ئىنچىكە نۇقتىغىچە يازىمىز، مەسىلەنچۇ. مەسىلەن، بۇ يەردە قارايدىغان بولساڭلار، ما جەدۋەلدە. مەسىلەن، ئۇچۇرلىرىدىن تارتىپ ھەممىسى تەپسىلىي بار دېدۇق، بۇنى سۆزلىگەن بولدۇق. مەسىلەن، بۇ نەرسىلەر ناھايىتى تەپسىلىي يېزىلغانلىق، مەسىلەن، بۇنى چۈنكى بىز ما يەردە ئالاھىدە ئىش ئۈچۈن ئىشلىتىۋاتىمىز-دە، شۇنىڭ ئۈچۈن بۇنىڭكى تەجرىبە نېمىلىرى ئالاھىدىرەك نېمىگە چۈشمەيدۇ. ئانىڭدىن كېيىن ماتېرىيالنى قانداق تەييارلىدۇق؟ قانداق نېمە قىلدۇق؟ مەسىلەن، بېسىپ چىقاردۇق. باكتېرىيەگە قارشى قانداق ھېسابلىدۇق؟ پۈتۈن ئۇچۇرلارنى ناھايىتى تەپسىلىي يازغان بولدۇق. ئاندىن كېيىن ماقالىنىڭكى مۇھىم بولغان قىسمى قانداق دېسە، بۇنىڭدا، مەسىلەن، رېزالت قىسمى بىلەن دىسكاشن قىسمى ئايرىلىق. دېمەك، مۇنداق شەكىلدىكى ماقالىلەرنى جىق ئوقۇساڭلار بولىدۇ. چۈنكى، مەسىلەن، سىلەر تېخىمۇ يۇقىرى ژۇرناللارغا قارىغان بولساڭلار، ئۇلار مۇنداق بىر شەكىلنى تەلەپ قىلىدۇ. شۇڭا بۇ خىل شەكىلدىكى ماقالىلەرنى ئوقۇپ قويۇڭلار. شۇ ئارقىلىق ئاندىن كېيىن رېزالتسنى ئايرىم يېزىپ، دىسكاشننى ئايرىم يازسام، قانداق شەكىلدە يازىمەن؟ بولۇقتۇ-دە. بىز ئالدىدا سەل سۆزلىدۇق بۇنى، لېكىن ئۆزۈڭلار ئوقۇش ئارقىلىق ھېس قىلساڭلار تېخىمۇ ياخشى دېگەن گەپتە. ئاندىن كېيىن رەسىمنىڭ مۇھىملىقىنى سۆزلىگەن بولدۇق. قارىساڭلار، ھەممە نەرسىلەر، مەسىلەن، ما رەسىملەرنى ئاچىدىغان بولۇپ قالساق، ئۇ رەسىمنىڭكى شۇ قەدەر، مەسىلەن، شۇ قەدەر يوغان ئاچساڭلارمۇ، ھېچبىر رەسىمنىڭكى بىر دۇغلىشىپ قالغان يا كۆرگىلى بولمايدىغان بىر ھالىتى بولماس. ئەسلىدە ناھايىتى كىچىك قويىدىغان رەسىم بۇ، مەسىلەن. ئادەتتىكى كىتابتەك. لېكىن يوغان ئاچساڭلارمۇ ھېچقانداق. بۇ شۇ ناھايىتى مۇھىم بولغان نۇقتىلار. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، بۇنىڭكى ھەر بىر نېمىسى، مەسىلەن، قارايدىغان بولساڭلار، مەن دېدىم، مەسىلەن، بېشىدىلا ئۆزۈڭلارنىڭكى نېمە ئىش قىلماقچى بولغان نەرسە، نېمە ئىش قىلماقچى بولغان ناھايىتى قىسقا شەكىلدە خاتىرىلىتىڭلار دېدۇق، مەسىلەن. مانى قىلىش، مەسىلەن، بىزنىڭ قىلماقچى بولغان مۇشۇ مۇھىم ئىش، مۇشۇ، شۇنداق، مەسىلەن، مۇشۇ ھېلىقى سۆڭەك يارىسى داۋالاشتى. دېمەك، بۇنى بىر جۈملە دەۋەتكەندىن كېيىن، ھە، بىز مانا مۇنداق قىلدۇق، مۇنداق قىلدۇق دەپ كېلىپ، قانا، بۇ شەكىلدە، مەسىلەن، فىگۇر 1، فىگۇر 2 شەكىلدە باشلىۋالدۇق، مەسىلەن. نېمە ئۈچۈن ما ماتېرىيالنى ئىشلەتتۇق؟ بۇنىڭكى پۈتۈن جەريانلىرى، ئاندىن كېيىن، مەسىلەن، بۇ ماتېرىياللارنىڭكى نېمىسى، ئالاھىدىلىكلىرى زاتەن، سۆڭەك قىلىشقا ئىشلەتكىلى بولامدۇ، بولمامدۇ؟ بۇ پۈتۈن ئۇچۇرلار مۇ يەردە. بۇنىڭكى ئالدى كەينى گەپلەرنىڭ ھەممىسى، مەسىلەن، بۇنىڭ سۆڭەك قىلىپ ئىشلەتكىلى بولامدۇ، بولمامدۇ دېگەن نۇقتىغا يىغىنچاقلىنىدۇچۇ. يېپىشقاقلىقى، مەسىلەن، دېگەنگە ئوخشاش. مانا، بۇ يەردە مۇنداق دېسە، مەسىلەن، بۇنىڭكى مېخانىكىلىق كۈچى، مەسىلەن، مېخانىكىلىق چىدامچانلىقى، مۇشۇ نېمە ياساشقا، مەسىلەن، سۆڭەك ياسىغىلى بولىدىغان بىر كۈچكە بار دېگەن نۇقتىنى نېمە قىلدۇق، مەسىلەن. ئاشۇ نۇقتىدىن كەتمىدۇق دېگەن گەپتە، مەسىلەن، ئەسلى دېمەكچى بولغان نۇقتىدىن. قالغان مەن بۇنى ناھايىتى قىسقا شەكىلدە دەپ بېرىشىمدىكى سەۋەب، مەسىلەن، ئۆزۈڭلار كۆرسەڭلار تېخىمۇ ياخشى نېمە ھېس قىلىسىلەر. مۇشۇنداق مۇھىم نۇقتىلارنى دېمەكچىدە، مەسىلەن، بۇ يەردىكى، مەسىلەن، نۇقتىدىن ئايرىلىپ كەتمەسلىك دېگەنگە ئوخشاش گەپلەر. ئاندىن كېيىن نېمە ئۈچۈن باسقىلى بولىدىغانلىقى، قانداق باسىدىغانلىقى توغرۇلۇق بۇنىڭكى پۈتۈن ئۇچۇرلىرى بار. ما رەسىملەرنىڭكى جىق سۆزلەپ كەتتۇق. رەسىملەرنىڭ ھەر بىرسى، رەسىمنى ئاچساڭلار، مەسىلەن، ناھايىتى ئىنچىكە، ھەر بىر يەرلىرىدىن تارتىپ ناھايىتى ئېنىق كۆرگىلى بولىدۇ، مەسىلەن. مانا يوغىنىتىپ، مەسىلەن، قاراڭلار، مەسىلەن، ماۋۇ، مەسىلەن، ماۋۇ نېمىنىڭ رەسىمى، مەسىلەن، چاشقاننىڭكى بېشىنىڭ رەسىمى. ئاشۇ نېمىلىرىدىن تارتىپ، يوچۇقلىرىدىن تارتىپ ناھايىتى ئېنىق كۆرۈنۈۋاتىدۇ، مەسىلەن. ما قەلەمنى قانداق، مەسىلەن، قانداق ئىشلەتكەن؟ بۇ قەلەمنى بىلىسىلەر، نورمالدا 10 دوللارغا ئالىدىغان قەلەم شۇ، مەسىلەن، ھېلىقىدەك بىر نەرسە يېپىدىغان. ئاشۇنى ئىشلىتىپ تۇرۇپ، ما نەرسىنى مۇنداق ياسىۋاتىمىز، سۆڭەكسىمان قاتتىق ماتېرىياللارنى. بۇنىڭ پۈتۈن ئۇچۇرلىرى، رەسىمنى ناھايىتى ئىنچىكە يېزىلغانلىق. شۇ، بۇ شەكىلدە، ئەمدى بۇنى نېمە قىلسا، جىقمۇ جىق ئوقۇپ، ئىچكىرىلەپ كىرىپ كەتسەم، سىلەرمۇ زېرىكىپ قالىسىلەر. دېمەكچى بولغان مەقسىتىم شۇ. يەنى، مەسىلەن، ھەر بىر نەرسەڭلار شۇ نۇقتىغا، شۇ ئۆزۈڭلارنىڭكى مەركىزىي نۇقتىسىدىن كەتمەيسىلەر باشتىن ئاخىر دېگەن شەكىلدە دېگەن گەپ. ئۇنداق بولغان چاغدا بۈگۈنكى بىزنىڭكى دەرسىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. ئىنشائاللا، بىز كېلەركى سائەتلىك دەرسىمىزدە ئانىڭدىن كېيىن مۇشۇ نېمە، رېفېرەنس قىسمىنى قانداق قىلىش، ئانىڭدىن كېيىن ژۇرناللارنى قانداق تاللاش، ژۇرناللارنىڭكى، مەسىلەن، تەھرىرلەرگە قانداق خەت يېزىش، ماقالىمىز يوللانغاندىن كېيىن ماقالىمىزگە، مەسىلەن، جاۋاب كەلگەندىن كېيىن جاۋابقا قانداق شەكىلدە ئىنكاس قايتۇرۇش دېگەن نۇقتىلارنى ئۆگىنىمىز ئىنشائاللا. ئانىڭدىن كېيىن يەنە بۈگۈن سۆزلىگەن نۇقتىلارنىڭ ئىچىدە سىلەرنىڭكى مانا سەل كەم بولۇپ قالدى ياكى چۈشىنىكسىز بولۇپ قالدى دېگەن نۇقتاڭلار بولسا، سورىساڭلار ياكى تەكلىپ پىكىرلەر ياكى چۈشەنچەڭلار بولسا دېسەڭلار بولىدۇ. ئەمدى مەن سىلەردىن ئاڭلاي.